بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز يىللاردىن بۇيان داۋام قىلىپ كېلىۋاتقان بۇ پروگراممىمىزدا مىللىتىمىزنىڭ ھەر ساھەلىرىدىكى مۇتەخەسسىسلەرنى، مەيلى بۇلار تەشكىلات رەھبەرلىرى بولسۇن ياكى ھەر خىل ساھەلەردىكى ئالىملىرىمىز بولسۇن، مىللىتىمىزگە مۇناسىۋەتلىك بولغان خىلمۇ خىل تېمىلاردا ئۇلارنى تەكلىپ قىلىپ، ۋاقتى ۋاقتىدا خىلمۇ خىل مەزمۇندىكى سۆھبەتلەرنى ھۇزۇرۇڭلارغا سۇنۇپ كېلىۋاتىمىز. بۈگۈن مۇشۇنىڭ جۈملىسىدىن بۈگۈن بىز ئېلانىمىزدا بەرگەندەك، ئامېرىكىدىكى ئۇيغۇرلار، يەنى ئامېرىكىدا ئۇيغۇرلار ئۈچۈن نېمىلەر بولۇۋاتىدۇ دېگەن تېمىدا بۈگۈنكى قىممەتلىك مېھمىنىمىزنىڭ تۈركىيە، بۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتى رەئىسى، شۇنداقلا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى ئىجرائىيە دىرېكتورى ئۆمەر قانات ئەپەندىمنىڭكى تۈركىيە زىيارىتى مۇناسىۋىتى بىلەن بۇ پۇرسەتنى پايدىلىنىپ، سىلەرگە ئامېرىكىدىكى ئۇيغۇرلار ئۈچۈن نېمىلەر بولۇۋاتىدۇ ئامېرىكىدا، بۇ تېمىدا سۆھبەت قىلايلى دەپ ھۇزۇرۇڭلاردا ئولتۇرۇپتۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، ستۇدىيەمىزگە كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن ئۆمەر ئەپەندىمگە. كۆپ رەھمەت سىزگىمۇ مۇشۇ پۇرسەتنى بەرگەنلىكىڭىز ئۈچۈن ماڭا. رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەرقانداق پىكىر، تەكلىپ، سوئال بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا پروگراممىمىزنى باشلاپ كەتسەك، ھۆرمەتلىك ئۆمەر قانات ئەپەندىم، ئەمدى بولىدۇ. بۈگۈنكى سوئالىمنى شۇنىڭدىن باشلاي دېمەن. بىز ئىلگىرى سىز بىلەن، ئىلگىرىكى زىيارىتىڭىز، 5-ئايدا تۈركىيەدە زىيارەتتە بولدىڭىز. بۇ ۋاقتىدا بىز بىر سۆھبەت قىلغانتۇق سىز بىلەن. ئۇ يەردە خىلمۇ خىل ئامېرىكىدىكى بۇ بايدېن ھۆكۈمىتىنىڭكى سىياسىتى، خىتاي بىلەن بولغان نېمىلەر بولدى، بولمايدۇ، ئۇيغۇرلار ئۇ يەردە ماقۇللىنىشقا سۇنۇلغان قانۇنلار ھەر خىل. بۇلارنى تەپسىلىي پاراڭلاشقان تۇتۇق. شۇنىڭ ئىچىدە بىز ئۇيغۇرلارنىڭكى ئامېرىكىغا قوبۇل قىلىنىش مەسىلىسى بار ئەمدى. بۇ مەسىلىدىن باشلىساق، بۇ نەگە كېلىپ توختىدى؟ بۇ ئىشلار نەدىن نەگىچە؟ بۇ ئەڭ ئاخىرىدىكى خەۋەرلەرگە قارىساق، مۇشۇ 8-ئايدا كېڭەش پالاتاسىغا كېلىپ توختاپ قالغان پېتى ھېچقانداق بىر مەسىلە ئىلگىرى سۈرۈلمىگەندەك بىر ئەھۋالنى كۆرۈۋاتىمىز. شۇڭا مۇشۇ ھەقتە بۇ قوبۇل قىلىنىش مەسىلىسى قايسى ئەھۋالدا تۇرۇۋاتىدۇ، مۇشۇ يەردىن باشلىساق. رەھمەت، بۇ ئۇيغۇرلارنىڭكى ئامېرىكىغا كۆچمەن بولۇپ كېلىشى يا ئامېرىكىغا ۋىزا ئېلىپ كېلىشىنى قولايلاشتۇرىدىغان، ئاسانلاشتۇرىدىغان بىر قانۇن لايىھىسى. بۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇقىنى قوغداش قانۇن لايىھىسى دېگەن بىر قانۇن لايىھىسى بۇ. بۇ قانۇن لايىھىسى ئەلۋەتتە ھازىرمۇ، ھازىر ئامېرىكا، نېمىگە سۇنۇلمىدى بۇ، تېخى بۇ كېڭەش پالاتاسىدا ئەمەس، ئاۋام پالاتاسىدا. خوش. مۇشۇ يېقىنقى كۈنلەردە بۇنىڭغا يەنە بىر ھېلىقى نېمىلىك كىردى، بىر جانلىلىق بار ھازىر. مۇشۇ قانۇننى بىراز ھەرىكەتلەر بار. خوش. ئامېرىكا دۆلەت مەجلىسىدە مۇشۇ قانۇننىڭكى قوبۇل بولۇشى، مۇشۇ قانۇننى ئاۋۋالراق چىقىرىش مەسىلىسىدە. چۈنكى ماۋۇ، ئۆزۈڭلار بىلىسىلەر، ئۆتكەن يىلى بۇ سۇنۇلغان، ئۆتكەن يىلى نېمىدىن ئۆتكەن قانۇن لايىھىسى بار. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىدىن ناھايىتى يۇقىرى ئاۋاز بىلەن ئۆتكەن نېمە، ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنى چەكلەش قانۇن لايىھىسى. بۇ يىلمۇ ئۇ قانۇن لايىھىسى تەكرار سۇنۇلدى. سۇنۇلۇپ، ھازىر كېڭەش پالاتاسىدىن ئۆتتى. مۇشۇ، نېمە، ئاۋغۇست ئايىدا ئۆتتى. شۇ ئاۋغۇست ئايىدا كېڭەش پالاتاسىدىن ئۆتكەن قانۇن لايىھىسى شۇ، ئۇيغۇر كىشىلىك، نېمە، ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنى چەكلەش قانۇن لايىھىسى. بۇ قانۇن لايىھىسى ئۆتتى، لېكىن نەچچە ئايدىن بېرى ئاۋام پالاتاسىدا ساقلاۋاتىدۇ. بۇ ناھايىتى مۇھىم بىر قانۇن لايىھىسى. ئەگەر ئۆتۈپ كەتسە، مەجبۇرىي ئەمگەكنى چەكلەش نېمىسى. بۇ ئىقتىسادىي جەھەتتىن ئامېرىكا شىركەتلىرىنى پۈتۈنلەي نۇرغۇنلىغان بۇ خىتاي بىلەن تىجارەت نېمىسىنى ناھايىتى قىسىتلايدىغان، چەكلەيدىغان ۋە خىتايغىمۇ بۇ ئىقتىسادىي جەھەتتىن ناھايىتى نۇرغۇن ھېلىقى زەربىلەرنى ئېلىپ كېلىدىغان بىر قانۇن لايىھىسى. بۇ ئامېرىكا بىلەن چەكلىنىپ قالمايتتى. بۇ پۈتۈن دۇنيا مۇشۇ دېموكراتىك دۆلەتلەرنىمۇ ئىچىگە ئالغان بىر نېمىگە ئايلىناتتى بۇ. چۈنكى دۇنيا بويىچە يەنە مۇشۇ مەجبۇرىي ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئىشلىتىۋاتقان، قۇل ئىشچى قىلىپ ئىشلىتىۋاتقان نېمىگە قارشى بىر كوئالىتسىيون بار. ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنى توختىتىش كوئالىتسىيونى دېگەن ناھايىتى كۈچلۈك بىر كوئالىتسىيون بۇ. 400 تەشكىلاتتىن ئوشۇق تەشكىلات ئۇنىڭغا ھازىر ئەزا بولدى. يەنى بەزى شىركەتلەرمۇ بار ھەتتا ئۇ نېمە كوئالىتسىيوننىڭ ئىچىدە. بۇ كوئالىتسىيوننىڭ مۇشۇ كۈچى بىلەن ھەتتا مۇشۇ مەجبۇرىي ئەمگەك مەسىلىسى ئۆتكەندە ئۆزۈڭلارنىڭ خەۋىرى بار، بۇ لوندوندا نېمە قىلغان، بۇ G7نىڭكى نېمىسىدىمۇ بۇ مەسىلە ئوتتۇرىغا قويۇلدى. يەنى بۇ ناھايىتى چوڭ مەسىلە ئىدى. لېكىن ھازىر بۇ مەجبۇرىي ئەمگەك قانۇن لايىھىسىنى ئۇ يەردىن ئۆتكۈزمەسلىك ئۈچۈن خىتاي ناھايىتى چوڭ ھېلىقى ھەرىكەت باشلاتتى ئۇنىڭغا قارشى. ئۇ بەزى شىركەتلەر بار ھازىر، ناھايىتى جىق شىركەتلەرنىڭكى ئىقتىسادىي مەنپەئەتىنىمۇ بۇ ھېلىقى مۇناسىۋەتلىك بولغاچقا، بەزى شىركەتلەر ھەتتا مۇشۇ چوڭ كورپورېتلەر دەيدۇ، خەلقئارالىق شىركەتلەر مۇشۇ مەجبۇرىي ئەمگەك قانۇن لايىھىسىنىڭكى بەزى ماددىلىرىنىڭكى يەڭگىللىتىشى، يا بولمىسا ھەتتا ئۆتكەزمەسلىك، مۇشۇ نېمىدە نۇرغۇن ھېلىقى پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتقان تەشكىلاتلارمۇ بار، لوببىچىلىق قىلىۋاتقان. لېكىن نېمە بولسۇن، بۇ ئۆتتى، ھازىر نېمىدە ساقلىنىپ قالدى، ھازىر تۇرۇپ قالدى ماۋۇ ئاۋام پالاتاسىدا. خوش. بۇ يەردە بەزى نېمىلەر بار. خىتاي ھەتتا مۇشۇ نېمىنىڭكى ئۆتۈشىنى بۇ ھېلىقى ئىقلىم مەسىلىسىدىكى، كىلىمات مەسىلىسى. كىلىمات مەسىلىسىدىكى يىغىنغا قاتنىشىش، قاتناشماسلىق، شۇ كىلىمات نېمىسىدە ھەمكارلىشىش، ھەمكارلاشماسلىق نېمىسىگىمۇ مۇناسىۋەتلەندۈرگەن گەپ. شۇنىمۇ شەرت قوشقان مەسىلىلەر بار. بىز ئۇ شۇنداق نېمىلەرنى ئاڭلىدۇق. ۋە ئامېرىكا ھۆكۈمىتىدىنمۇ كونگرېگە مۇشۇ نېمىدە بىراز ھېلىقى ساقلاساق، بۇنى ھازىرچە بۇنى ھېلىقى نېمىگە، ئاۋازغا قويمىساق دېگەن نېمىلەرنىڭ كەلگەنلىكى توغرىسىدا ئامېرىكا ھۆكۈمىتى تەرىپىدىن-دە، مۇشۇ بايدېن ھۆكۈمىتى تەرىپىدىن ئامېرىكا كونگرې رەھبەرلىرىدىن مۇشۇنداق تەلەپلەردە بولۇنغانلىقى، مۇشۇنداق خەۋەرلەر بار. بىز ئۇ خەۋەرلەرنىمۇ ئاڭلىدۇق. لېكىن ئەمدى شۇنىڭغا ماۋۇ نېمە، كۆچمەنلەر توغرىسىدىكى قانۇن لايىھىسى ئالدىغا چىقتى ھازىر. چۈنكى بۇ كۆچمەنلەر توغرىسىدىكى قانۇن لايىھىسى ئەمدى ھېلىقى سىرتتىكى ئۇيغۇرلارنى جىقراق، مۇشۇلارغا مۇناسىۋەتلىك ئەمدى. ھەر يەردە پەرىشان، سەرگەردان يۈرۈۋاتقان ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك. چۈنكى ئۇ قانۇندا دەيدۇ، مەسىلەن، 2009دىن كېيىن شەرقىي تۈركىستاندىن، ھەتتا خىتاينىڭ باشقا رايونلىرىدىن سىرتقا، ئەشەدىكى بېسىم تۈپەيلىدىن قېچىپ چىققان ئۇيغۇرلارنىڭ ھەممىسى بۇ قانۇندىن پايدىلىنالايدۇ. ھەتتا ۋەتەندىكى ئۇيغۇرلارمۇ پايدىلىنالايدۇ. لېكىن بۇنىڭدا، ئەلۋەتتە، ئۇ ۋەتەندە ئۇنداق بىر ئىلتىماس قىلىپ چىقىش ئىمكانى يوق. شۇنىڭغا ئەمدى سىرتتىكى ئۇيغۇرلارنى ئاساسەن نېمە ئالغانلىقى ئۈچۈن مۇشۇ ئاندىن كېيىن خىتاينىڭمۇ ھېلىقى، ناھايىتى ھېلىقى ئەڭ ئەجەللىك نېمىسىگە زەربە بەرمەيدىغان بىر قانۇن بولغانلىقى ئۈچۈن بۇ. چۈنكى سىرتتىكى ئۇيغۇرلارنى مۇناسىۋەتلىك، شۇلارنى ئامېرىكىغا كېلىشىنى قولايلاشتۇرىدىغان قانۇن لايىھىسى بولغانلىقى ئۈچۈن شۇ قانۇن لايىھىسى تېزراق ئۆتىدىغاندەك تۇرىدۇ. ھازىر شۇ قانۇن لايىھىسىنىڭكى تېزدىن نېمىدىن ئۆتۈشى ئۈچۈن ئۆتكەن ئاي بىر نېمە ئۆتكۈزۈلدى. خوش. چوڭ بىر يىغىن ئۆتكۈزۈلدى ئامېرىكا، مۇشۇ ئامېرىكا دۆلەت مەجلىسىدە مۇشۇ قانۇن. ئەمدى كېيىن بەزى نېمىلەرمۇ ئامېرىكىنىڭكى كونگرې ئەزالىرى، مۇشۇ ئاۋام پالاتا ئەزالىرى مۇشۇ ھەقتە ھۆكۈمەتكىمۇ خەت يېزىۋاتىدۇ. تېزراق مۇشۇ ئۇيغۇرلارغا مۇشۇ P2، ئەسلى مۇشۇ قانۇننىڭكى ئاساس نېمىسى ئۇيغۇرلارغا P2 ستاتۇسى بېرىلسۇن دەيدۇ. P2 ستاتۇسى بېرىلسە، P2 دېگەن گەپكە بۇ. P2 نېمە؟ بۇ نېمە قىلىدۇ دېسىڭىز، ئەمدى بىر يەردە كۆچمەن بولغان ئىنسانلار كۆچمەن بولۇپ ئامېرىكىغا كېلىش ئۈچۈن بۇ نۇرغۇن ھېلىقى نېمىلەردىن ئۆتۈشى كېرەك. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىلتىماس قىلىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى مۇھاجىرلار كومىتېتى بۇنىڭغا ماقۇللاپ، ئۇنىڭدىن كېيىن شۇ كومىتېت ئارقىلىق ئەمدى ئۇ كومىتېت ئامېرىكىغا يۆتكەش ئۈچۈن ئامېرىكا ھۆكۈمىتىدىن مۇشۇنچىلىك ئادەم بار، ئالساڭ دېسە، ئامېرىكا ئالسا، شۇنىڭدىن كېيىن يۆتكىلىپ كېلىدۇ ئەمدى. خوش، خوش. ئەمدى ماۋۇ، بۇ P2 ستاتۇسىدا بۇ ھېلىقى باشقا ھېلىقى ئوتتۇرىدىكى ھېلىقى نېمىلەر يوق بولىدۇ. مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى مۇھاجىرلار كومىتېتى، ئۇنىڭغا مۇناسىۋەت بىۋاسىتە ئامېرىكىغا. ئامېرىكىنىڭ ئۆزىگە ئىلتىماس قىلىش نېمىسى بىلەن، سۈرىتى بىلەن شۇنداق كېلىشى ئىمكانىيىتى تۇغۇلدى ئۇيغۇرلارغا. شۇنىڭ ئۈچۈن، يەنى، ناھايىتى مۇھىم ئەمدى. بۇنى ھەتتا ھۆكۈمەتمۇ نېمىگە قارىماي تۇرۇپ، بۇ قانۇننىڭ چىقىشىغا قارىماي تۇرۇپ، ھۆكۈمەتنىڭمۇ بىر قارار ئېلىپلا ئۇيغۇرلارغا، مەسىلەن، پىتو نېمىسىنى ئۇيغۇرلارغىمۇ كېڭەيتسە بۇنى، باشقىلارغا بولغان گەپ، مەسىلەن، روھىنگالاردىن بىر قىسمىغا بولغان، بۇرۇن بۇلارنى ھېلىقى بۇرۇن ئىشلەتكەن قانۇن نېمىسى بۇ، ھازىرمۇ بار. مەسىلەن، ئىراقتىن ئەكەلگەن بەزى نېمە كۆچمەنلەرنىڭمۇ شۇ پىتو نېمىسى بىلەن كەلگەن تارىخىي نېمىسى، جەريانى بار. شۇنىڭغا ئۇيغۇرلارغىمۇ بۇ، شۇ ھۆكۈمەتمۇ بۇنى ئۆزى نېمە، نېمىنىڭكى، كونگرېدىن، ئامېرىكا دۆلەت مەجلىسىدىن بىر قانۇن لايىھىسى چىقماي تۇرۇپمۇ، ھۆكۈمەتنىڭ ئۆزىنىڭ قارارى بىلەنمۇ مۇشۇ پىتو ستاتۇسى بېرىش ئىمكانىيىتى بار. لېكىن، ئەلبەتتە، قانۇن چىقسا، بۇ ھۆكۈمەت مەجبۇر بولىدۇ بۇنىڭغا. شۇنىڭ ئۈچۈن ئەمدى مۇشۇ قانۇن ئەمدى بىزنىمۇ خوش قىلغان بىر مەسىلە. ئەمدى ئۇيغۇرلارنىڭكى ھازىرقى نېمىلىرىنىڭ ئەڭ مۇھىم مەسىلىلىرىنىڭ بىرى ماۋۇ، مۇشۇ ئۇيغۇر كۆچمەنلىرىنىڭكى مەسىلىسىنى ھەل قىلىش. ماۋۇ دۇنيانىڭكى ھەر قايسى يەرلىرىدە سەرگەردان، سەرسان بولۇپ يۈرگەن ئۇيغۇرلارنى بىر قانۇنىي بىر نېمىگە ئىگە قىلىش، بىر دۆلەتنىڭكى پاناھىغا ئېلىنىشى، ئۇلارنىڭكى ۋە ئۇ يەردە بىر رەسمىي بىر ستاتۇسقا ئىگە بولۇشى. شۇنىڭ ئۈچۈن بۇ جەھەتتىن بۇ ئۇيغۇرلارغا ناھايىتى پايدىلىق، ئۇيغۇرلارغا ناھايىتى ياردەم قىلىدىغان بىر قانۇن لايىھىسى. بايام دېگىنىمدەك، مۇشۇ قانۇن لايىھىسى ھازىر ئالدىنقى سەپكە ئۆتكەندەك تۇرىدۇ. بۇ بىزنىڭ كۆرۈشكەن كونگرې رەھبەرلىرىنىڭمۇ ئېيتىشىچە، مۇشۇ قانۇن لايىھىسى بەلكى ھازىر ئەڭ جىددىي مۇزاكىرە قىلىدىغان ۋە بۇ شۇ نېمىدىن ئۆتكۈزۈشكە تىرىشىدىغان قانۇن بولۇشى مۇمكىن. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمما ئۇنىمۇ بىر دەۋېتەي، ھېلىقى بۇ ئۇيغۇرلار مەسىلىسى، بايدېن ھۆكۈمىتى ئەمدى كەلدى، بىز ئۆتكەندىمۇ دېگەندەك، ناھايىتى چوڭ بىر ئۆزگىرىشلەر بولۇپ كەتمىدى. مەسىلەن، ئۇ چاغدا نۇرغۇن گەپلەر باتتى، مەسىلەن، ئۇ ترامپ ھۆكۈمىتى كەتسە، بۇ بايدېن ھۆكۈمىتى كەلسە، ئۇيغۇرلار قانداق قارايدۇ، ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى قانداق ھەل، نېمە قىلىدۇ، بەلكى ئارقىغا چېكىنىش بولامدۇ، بەزى قارارلارنى ئارقىغا چېكىندۈرۈۋېتەمدۇ، ترامپ دەۋرىدە ئېلىنغان قارارلارنى بىكار قىلىۋېتەمدۇ، شۇنداق دېگەن نېمىلەر باتتى. ئەمما بۇ ئەلبەتتە ئۇنداق بولمىدى. بايدېن ھۆكۈمىتىمۇ ئۇيغۇرلار مەسىلىسىدە ترامپ ھۆكۈمىتىنىڭكى پۈتۈن قارارلىرىنى ھەممىسىنى ھېلىقى ئىجرا قىلىشقا، ئىجرا قىلىۋاتىدۇ، شۇ داۋاملىشىۋاتىدۇ. مەسىلەن، ئىرقىي قىرغىنچىلىق دېگەننى بۇلارمۇ ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتىدى، ھەر يەردە شۇنى تەكىتلەۋاتىدۇ. ئىككىنچىسى، ئۇندىن كېيىنسە، نېمە، ترامپ زامانىدا، ترامپ ھۆكۈمىتى زامانىدا خىتايغا قارشى، مۇشۇ ئۇيغۇر ھۆكۈمىتىگە قارشى، مۇشۇ ئۇيغۇرلار مەسىلىسىدىنلا 74 تۈرلۈك جازا يولغا قويۇلغان. خىتاي ھۆكۈمىتىگە، خىتاينىڭكى ئەمەلدارلىرىغا، خىتاينىڭكى، مەسىلەن، بىخەتەرلىك ئورگانلىرىغا، خىتاي شىركەتلىرىگە قارشى مۇشۇ 74 نېمىگە جازا يولغا قويۇلغان. بۇ جازا، ئۇنىڭ ھېچقايسى بىكار قىلىنمىدى، شۇ داۋاملىشىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەتتا ئۇنىڭغىمۇ قوشۇمچە نۇرغۇنلىغان جازالارنى ئوتتۇرىغا قويدى. ھازىر مۇشۇ خىتايغا قارشى ئامېرىكا تەرىپىدىن، ھۆكۈمەت تەرىپىدىن يولغا قويۇلغان جازا سانى 94كە يەتتى ھازىر. 94. مۇندا 58 خىتاي شىركىتى قارا تىزىملىككە ئېلىندى. بىخەتەرلىك ئورگانلىرى قارا تىزىملىككە ئېلىندى. خىتاي رەھبەرلىرى قارا تىزىملىككە ئېلىندى. ھازىر نۇرغۇنلىغان خىتاي ھېلىقى ئەمەلدارلىرىغا ۋىزا چەكلىمىسى يولغا قويۇلدى. ھەتتا ئۇنىڭ سانىنى بىلمەيمىز بىز ھازىر. قانچىلىك خىتاي رەھبىرىگە بۇ نېمە، ۋىزا چەكلىمىسى يولغا قويۇلغانلىقىنى بىز بىلمەيمىز، چۈنكى ئۇنى دېمەيدىكەن ئامېرىكا ھۆكۈمىتى. ئەمما ئۇ 9-10 ھېلىقى چوڭ رەھبەرنىڭكى ئۇ ماگنىتسكىي قانۇنى بويىچە، شۇنىڭغا ئاساسەن ھېلىقى جازا يولغا قويۇلدى. ئۇ بىزگە، ھەممىمىزگە مەلۇم. لېكىن مەلۇم بولمىغان نۇرغۇنلىغان خىتاي رەھبەرلىرى بار بۇ يەردە ئامېرىكىنىڭكى ۋىزا چەكلىمىسى يولغا قويغان. خوش، خوش. كۆپ رەھمەت. ئۆمەر ئەپەندىم، مۇشۇ ھەممىمىزگە مەلۇم، يەنى ئامېرىكا سىز يۇقىرى سۆزلەپ ئۆتكەندەك، ھازىر جەمئىي 94 خىل جازانى ئىجرا قىلىۋاتىدۇ دېدۇق. ھەم ئىرقىي قىرغىنچىلىق بولۇۋاتقانلىقىنى ئېتىراپ قىلىپ، ھازىرغىچە سۆزلەۋاتقان بىر دۆلەت. مۇشۇ ئۇيغۇر، بۈگۈن مەن پروگراممىغا كىرىشتىن بۇرۇن مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى، ھەتتا بىر ئامېرىكا ئاۋازىدا چىققان بىر خەۋەر دىققىتىمنى قوزغاپ قالدى. بۇ خەۋەردە بۈگۈنكى خەۋەر، ئامېرىكىنىڭ شىمالىي ۋىرجىنىيەدە ياشايدىغان 52 ياشلىق تاھىر ھامۇت ئىزكىلنىڭ ئائىلىسى، ئۈچ بالىسى ۋە ئايالى بىلەن ياشايدىكەن. 4 يىلدىن بۇيان پۇقرالىق ئىشلىرى ئۈچۈن چاقىرتىلىپ باقمىغانلىقىنى بۇ ئامېرىكا ئاۋازىغا بەرگەن سۆزىدە شۇنداق دەپتۇ. شۇنداق قىيىنچىلىقتا ياشاۋاتىمەن. بالىلىرىمنىڭ مەكتەپ ئوقۇش كىرىش، ئۇ يەردىن ئوقۇش ياردەم پۇلى ئېلىش مەسىلىسى، ھېچبىر نەرسىدە بىز بىر نەرسىگە ئېرىشەلمىدۇق. مەندەك يۈزلىگەن ئۇيغۇر بار دەپ. ئامېرىكىنىڭ سىرتىدىكىنى ئەكىرىمىز دەپ مۇشۇنداق ياخشى خۇش خەۋەر بېرىلىۋاتقان بىر پەيتتە بۇ خەۋەر دىققىتىمنى قوزغىدى ئەمدى. ئامېرىكىنىڭ ئىچىدىكى كىرىپ بولغان بۇ ئۇيغۇرلارغىمۇ نېمە ئۈچۈن بۇنداق بىر ساھىب چىقىلمىدى، ئىگە چىقمىدى ياكى تاشكىلاتلار ئۇخلاۋاتامدۇ ئۇ يەردىكى؟ يا، يا، بۇ مەسىلىنى بىراز ئېچىۋەتكەن بولساق. ئەلۋەتتە بىز ئۇنى تەشكىلاتلار ئۇخلىمايۋاتىدۇ، ئۇنى كېچە-كۈندۈز ئىشلەۋاتىمىز ئۇ ھەقتە. بۇ يەردە بۇنىڭكى سەۋەبى ئەمدى بۇ ئامېرىكىدا مۇشۇ پرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جەريانىدا مۇشۇ جەنۇبىي ئامېرىكىدىن، لاتىن ئامېرىكىدىن كەلگەن كۆچمەنلەر، ھېلىقى ئېقىن كۆچمەنلەر بۇ يەرگە كېلىپ، نۇرغۇن مۇشۇ يەردە مەسىلە چىقتى. خوش. مەسىلە چىققاندىكى بىزگە بېرىلگەن نېمە؟ بۇ يەردە بىرىنچىسى دەپ بېرەي. ئامېرىكىدا ھازىرغىچە سىياسىي پاناھلىق تەلەپ قىلغان ھەممە ئۇيغۇرنىڭ سىياسىي پاناھلىقى قوبۇل بولدى ئامېرىكىدا. دە ئەمدى ماۋۇ ھېلىقى ئاشۇ نېمىدىن جەريانلاردىن ئۆتكەنلەرنىڭ ھەممىسى. خوش. ئەمما ماۋۇلار بىلەن تېخى سۆھبەت ئۆتكۈزۈلمىدى. مەسىلەن-دە، مۇشۇ، ھەتتا مەسىلەن، سوتقا ئەۋەتىلگەنلەر بار. سوتمۇ بولمىدى تېخى، ساقلاۋاتقانلار. شۇ ناھايىتى ھەقسىز بىر نېمە ماۋۇ ئەمدى ھازىر. بىزمۇ بۇ ئامېرىكا ھۆكۈمىتىگە دېگەن چېغىمىزدا بىز دېدۇق، نۇرغۇن يەر بىلەن گەپلەشتۇق. بۇ ھەتتا ھامىت، نېمە، تاھىر ھامىت ئەپەندىمنىڭكى ئىشىدىنمۇ ناھايىتى ياخشى خەۋىرىمىز بار. ئۇ تاھىر ھامىت ئەپەندىمنىڭكى 4 يىل بوپتۇ، 6 يىل بولغانلار بار ھەتتا. ئەينى دەپتۇ. 6 يىل، 7 يىل بولغانلار بار. بۇنى مۇشۇ نېمىنىڭ كەمچىلىكى دەپ كۆرسەتكەن يەرلەر بار. مۇشۇ ئىشلەيدىغان ئادەمنىڭ كەمچىلىكىدىن. بۇ ھېلىقى بېسىلىپ قالغان گەپ. بىر دەۋردە كەلگەن ئۇيغۇرلارنىڭ ئىشى شۇ دەپتۇ، شۇ نېمە پېتىلا بېسىلىپ قالدى. ئەمما ئۇنىڭدىن كېيىن كېلىپ، مەسىلەن، بىر دەۋر باركەن، شۇ دەۋر ئىچىدە سىياسىي پاناھلىق تەلەپ قىلغان، شۇ ئىلتىماس قىلغان ئۇيغۇرلارنىڭ ئىچى شۇنداقلا بېسىلىپ قالدى. ئۇنىڭ سىرتىدا مانچىنچى يىلدىن؟ بىر مانچىنچى يىلدىن مانچىنچى يىلغىچە بولغان نېمىدە. ئۇنىڭ سىرتىدا كەلگەن، ئۇنىڭدىن كەلگەن، كېيىن ھەتتا تاھىر ھامۇتتىن كېيىن كەلگەن نۇرغۇنلىغان ئۇيغۇرلارنىڭكى ئىشى ھەل بولۇپ كەتتى ئەمدى. ناھايىتى تېز ھەل بولۇپ كەتكەنلەر بار. ئەمما ماۋۇ شۇ بەزى بيۇروكراتىك سەۋەبلەردىن بېسىلىپ قالغان ئىشكەن. ئەمدى بۇنى ھېلىقى ھەقلىق كۆرسەتكىلى بولمايدۇ. خوش. ئۇ كۈنىمۇ تاھىر ھامۇت ئەپەندىم نېمىگە، كونگرېدا گۇۋاھلىق بەردى. ئۇ گۇۋاھلىق يىغىنىمۇ مۇشۇ مەسىلە ئۈچۈن ئېچىلدى. نېمىشقا بۇ ئۇيغۇرلارنىڭكى ئىشى بۇ يەردە ساقلاپ تۇرىدۇ؟ بۇنىڭ سەۋەبى نېمە؟ بۇنى دەرھال ھەل قىلىش. بىزمۇ ئامېرىكا ھۆكۈمىتى ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشكىنىمىزدە نېمىدە دەۋاتقان گېپىمىز شۇ. سىلەر بۇنى، بىزنى، مەسىلەن، ئىرقىي قىرغىنچىلىق بولۇۋاتىدۇ دەپ ئۆزەڭلار ئېتىراپ قىلدىڭلار. خوش. مۇشۇنچىلىك قانۇنلار چىقىۋاتىدۇ. قانۇن لايىھەلىرى نېمە، قوبۇل قىلىندى. قانۇنغا ئايلاندى. قانۇن لايىھەلىرى سۇنۇلۇۋاتىدۇ. ھەر يەردە سىلەر ئۇيغۇرنىڭ گېپىنى قىلىۋاتىسىلەر. ئەمما ئامېرىكىدا تۇرغان 700-800 ئۇيغۇر بار ئەمدى. شۇ ئىشى ھەل بولمىغان. مۇشۇلارنىڭ ئىشىنى ھەل قىلمىساڭلار، بۇ ھېلىقى بىز خەلقىمىزگە چۈشەندۈرەلمەيۋاتىمىز بىز دەپ. بۇنى قانداق چۈشەندۈرىمىز؟ ھەتتا ئۆتكەندە مانا شۇ نېمە، 7-ئايدا بىز ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى تونى بلىنكېن ئەپەندى بىلەن كۆرۈشتۇق. مۇشۇ نېمىدە، تور ئارقىلىق كۆرۈشۈپ سۆزلەشتۇق، مەسىلىمىزنى ئاڭلىدى. شۇ چاغدا مەن ھەتتا مۇشۇنى دېدىم. ئەپەندىم دېدىم، بىز مۇشۇ مەسىلە بىزنىڭ ئۈچۈن ناھايىتى بىر ئېغىر مەسىلە بولۇۋاتىدۇ. ھازىر بىز جازا لاگېرىدىكىلەرنى قۇتقۇزۇش ئۇ تەرەپتە تۇرسۇن، مەيەردىكى ئۇيغۇرلارنى بىز ئامېرىكىدا بىر سىياسىي پاناھلىقنى ئالالمايۋاتىمىز. ئامېرىكا مۇشۇنداق ئىرقىي قىرغىنچىلىق دېدى، مۇشۇنداق تەدبىرلەرنى ئالدى، ھەر يەردە سىلەر ئالدىدا مېڭىۋاتىسىلەر ئۇيغۇرلارنى قوللاپ. لېكىن بۇ ھەل بولمىسا، بۇنى ھېلىقى خەققە نېمە دەپ چۈشەندۈرىمىز؟ خوش. مۇشۇنى بىر ھەل قىلىش كېرەك دەپ، بەلكى ھازىر بىراز ھەرىكەتلەر بار، ئىنشائاللا. نېمە بولۇپ قالا. شۇ، بۇ تاھىر ھامۇت ئەپەندىمنىڭمۇ ئىشى مۇشۇ بىر نەچچە كۈندە بولدىمۇ، ھەتتا بىر نەچچە كۈن ئىچىدە بولماقچىدى ئەمدى. ھېلىقى نېمىگە چاقىرىپتۇ، ھېلىقى ئىنتېرۋيۇغىچۇ، سۆھبەتكە. شۇ سۆھبەتتىن ئۆتسە، يا قوبۇل بولىدۇ سىزنىڭ سىياسىي پاناھلىقىڭىز. خوش. ئۇنى ھېلىقى سۆھبەت دەيدۇ، ئەمدى ئىنتېرۋيۇ دەيدۇ، ئىنتېرۋيۇدىن ئۆتىدۇ. ئىنتېرۋيۇدا يا سۆھبەتتە قوبۇل بولىدۇ، ئەگەر ئاشۇ ئوفىتسېر، يەنى شۇنى سىزنى، سىز بىلەن سۆھبەت ئۆتكەزگەن كىشى ئۇنىڭغا قايىل بولمىسا، ئۇ سىزنى سوتقا ئەۋەتىدۇ ئەمدى. ئەندىن كېيىن ئۇ سوتتا ئۆزىڭىزنىڭ مەسىلىسىنى سوتتا ھەل قىلىسىز ئەمدى. سوت بولدى، نۇرغۇنلىغان سوتلار بولدى. ئۇيغۇرلارنى ھېلىقى نېمىلەر، ئوفىتسېرلەر قايىل بولماي دېگەن گېپىدىن ئۇنى سوتقا يوللىغان. ئۇ سوتتا ھېچبىر سوت ھېلىقى رەت قىلمىدى ئەمدى بۇنى. ھەممىسى قوبۇل قىلدى. ھەتتا ئۆكۈنمۇ ئۈچ كۈن بۇرۇن يەنە بىر ئۇيغۇرنىڭكى سوتى بولدى. شۇ سوتتىمۇ بىردەمدىنلا ھەل بولدى، تۈگىدى ئەمدى. چۈنكى ئەمدى ئۇ يەردە سوتتا ئەيەردە دېيەلمىگەن گەپلىرىڭىزنى سوتتا دەيسىز. ئاۋۇ ھېلىقى ئىنتېرۋيۇ بەرگەن ئادەمنىڭ شۇ كۈنكى ۋەزىيىتىمۇ ناھايىتى، مىجەز خاراكتېرىمۇ. مىجەز خاراكتېرى، يا ئەتىگەندە خاپا بولاپ قوپقان بولۇشى مۇمكىن، ئۆيدىن خاپا چىققان بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئۇ ناھايىتى تەسىر قىلىدۇ. شۇنداق بولدى ئەمدى. شۇ ئادەم شۇنىڭ قاراپلا گېپىڭىزنى ھەتتا ئاڭلىمايلا، ھېلىقى رەت قىلىۋېتىش ئېھتىماللىقلىرى بارچۇ. بۇ يەردە نۇرغۇن ئۇيغۇرلارنى شۇ رەت بولغانلار شۇ سەۋەبتىن. ئاندىن كېيىن ماۋۇ نېمە بار؟ ئەمدى ئۇيغۇرلار نېمىگە ئۇچراۋاتىدۇ؟ ھازىر ئەمدى ئۆزگەردى بۇ ئەمدى. بۇرۇنقى نېمىدە ئۇيغۇرلارغا زۇلۇم بولۇۋاتىدۇ، ئۇيغۇرلار مۇشۇنداق بېسىم بولۇۋاتىدۇ دېگەننى ئۇلار بىلىدۇ. لېكىن دەيدۇ، ئۇلارنىڭ سىياسىي پاناھلىق بېرىدىغان ئادەمنىڭكى شەخسىگە بولغان ھېلىقى زىيانكەشلىك ئەڭ مۇھىم نېمىچۇ. بۇ يەردە دەيدىكى، بولىدۇ، بىز بىلىمىز ئۇيغۇرلارغا مۇنداق زۇلۇم بولۇۋاتقانلىقىنى، ئۇيغۇرلارغا بېسىم بولۇۋاتقانلىقىنى. ئەمما ساڭا نېمە بولدى دەيدۇ. مۇشۇ زۇلۇمنى سەن قانچىلىك تارتتىڭ دېمەكچى يەنى. سەن شۇ زۇلۇمغا ئۇچرىدىڭمۇ؟ ھە. باشقا ئۇيغۇرلار ئۇچرىغانلىقىنى بىلىمىز، ئەمما سەن ئۆزەڭ بىر دەپ باققىن دەپ، ئۇنىڭدىن شۇنداق سوئال قىلدىم دەيمەن. خوش، خوش، خوش. شۇ، مۇشۇ مەسىلىنى، يەنى سىزمۇ دېگەندەك، يەنى چۈشەندۈرۈش تەس مەسىلە. ئەمما بەلكى ئامېرىكا ھۆكۈمىتى ئەمدى بىر ھەرىكەتكە ئۆتە، مۇشۇ جىق مەسىلە، جىق ئادەم ئەمەس ئەمدى بىر مىڭگە بارمايدۇ بۇ ئۇيغۇرلارنىڭكى شۇ سىياسىي پاناھلىق تەلەپ قىلىپ، تېخى بۇلارنىڭكى ئىشى ھەل بولمىغان. ئەلبەتتە، بۇلار نۇرغۇن قىيىنچىلىقلارغا ئۇچرىدى شۇ جەرياندا. چۈنكى ياخشى، ئەمما بۇلارغا ئىشلەش ھەققى بېرىۋاتىدۇ، نېمە بېرىۋاتىدۇ. ئامېرىكا بەزىلەرگە دېگەن چېغىمىزدا ھەتتا بېرىپ، ھۆكۈمەت ئالدىغا بېرىپ، بۇلارنىڭ ئىشىنى نېمىشقا ھەل قىلمايمىز، ھازىرغىچە نېمە ھەل بولمىسا، يا سىلەر بۇ يەردە بىخەتەر، بۇ يەردە ياخشى تۇرۇۋاتىسىلەر. بۇ سىلەرنى قايتۇرمايدۇ، نېمىشقا بۇنچىلا ئالدىرايسىلەر دېگەنلەر بولدى. ۋوي، بۇ 7-8 يىل ستاتۇس يوق، قولدا ھېچقانداق بىر دوكۇمېنت يوق. مۇنداق ئولتۇرسا ئىنساننى روھىي جەھەتتىنمۇ ناھايىتى زەربىگە ئۇچرىتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇلار زاتەن روھىي جەھەتتىن ھەممىمىز زەربىگە ئۇچراۋاتىمىز بۇ تەرەپتە. تۇغقانلىرىمىز بىلەن ئالاقە قىلالمايمىز، ئاتا-ئانىسى بىلەن ئالاقە قىلالمايدۇ، خەۋەرلىشەلمەيدۇ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ھەم بۇلارنىڭكى قولدا رەسمىي بىر دوكۇمېنتنىڭ بولمىغانلىقى بۇلارنى تېخىمۇ بىر قايغۇغا چۆمدۈرۈۋېتىپ بارىدۇ. ئۇنىڭ سىرتىدا ياخشى ئىش تاپقانلار بار، مەسىلەن. بىزنىڭكى ھەممىسى ئۇيغۇر ياشلىرى، ئۇيغۇرلار ناھايىتى قابىلىيەتلىك. بىردەمدىلا ياخشى يەرلەردىن ئىشلار تېپىپ، تەكلىپلەر ئالغاندىن كېيىن، ئەمما نېمىسى يوق. قولدا بىر نەرسە. قولدا بىر نەرسە بولمىغاندىكىن، ئاشۇ ياخشى ئىشلارغا كىرەلمىگەن ئەھۋاللار بار. نۇرغۇنلىغانلار، مەسىلەن، باشقا شتاتلارغا بېرىپ ئوقۇيمىز دەيدۇ. ئىستىگەن ئۇنىۋېرسىتېتلىرىدە ئوقۇيالمىغانلار بار ياشلاردىن-دە. شۇنىڭغا ئەمدى مۇشۇ مەسىلىنىڭ ھەممىسىنى بىز ئامېرىكا ھۆكۈمىتى بىلەن نېمە قىلدۇق، مۇشۇلارنىڭ ھەممىسىنى يەتكۈزدۇق. ۋە بۇ قېتىم ئەمدى مۇشۇ ناھايىتى بىر تۈرتكە بولدى دەپ ئويلايمەن. بۇ قېتىم تاھىر ھامۇت ئەپەندىم ئۆزى چىقىپ شۇنىڭدا گۇۋاھلىق بەردى. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئېچىلىدىغان يىغىن بۇنىڭغا بىر تۈرتكە بولاپ، بىر ھەرىكەتكە كەلتۈرۈپ، ئامېرىكا ھۆكۈمىتىنى ئەمدى مۇشۇ ئەھۋالدىكى ئۇيغۇرلارنىڭكى مەسىلىسىنى ئامېرىكىدىكى ھەل قىلىشىنى ئۈمىد قىلىمىز. خوش، خوش، خوش. مەجبۇرىي ئەمگەكنىڭ قانۇن لايىھەسىنىڭكى توختاپ قالغانلىقىنى دېدۇق. يەنە بىر تەرەپتىن، بۇ تېخى قانۇن بولۇپ رەسمىي ماقۇللانماي تۇرۇپ، مەسىلەن، خەۋەرلەردە داۋاملىق كۆرۈۋاتىمىز، خىتاينىڭكى شۇ مەجبۇرىي ئەمگىكى سەۋەبلىك پالان-پالان زاۋۇتنىڭ ماللىرىنى ئامېرىكىنىڭ تاموژنىلىرى تۇتۇپ قېلىۋاتىدۇ ئەمدى. بۇ قانۇن چىقماي تۇرۇپمۇ تۇتۇپ قېلىشقا قانداق، بۇ ئىككىسىنى قانداق باغلايمىز يەنى؟ چىقسا قانداق بولىدۇ؟ چىقماي تۇرۇپ بۇنداق تۇتۇپ قېلىشقا نۇرغۇن شىركەتلەرنىڭ ماللىرى ئەمەلىي تۇتۇپ قېلىندى، جازاغا ئۇچرىدى مەسىلەن. يا، بەزىدە ئاشۇ نېمە بار، دەۋاتقىنىمىز شۇ، ئامېرىكا ھۆكۈمىتى زاتەن ئۇ قانۇننى ساقلاپ تۇرمىدى، مەسىلەن. دېيىلگەندىكى ما خىتاي مانداق بولۇۋاتىدۇ، ئىسپاتلىق نېمىلەرنى ئۇلارغا يەتكۈزۈپ، مانا خىتاينىڭكى ھازىر مەسىلەن، پاختا مەھسۇلاتلىرىنى دەيلى. پاختا مەھسۇلاتلىرىدا مەجبۇرىي ئەمگەك بۇ يەردە. بۇنىڭ مەجبۇرىي ئەمگەك بىلەن بۇ نېمە ئارىلىشىپ كەتكەن گەپ بۇنىڭغا. ئۇ شۇنىڭ ئۈچۈن بۇنى چەكلەش كېرەك دېگەندىكىن بىرىنچى قېتىم شۇنىڭلا تۇتۇش قىلدۇق ئەمدى. شۇنىڭدىن باشلىدى ئەمدى پاختا مەھسۇلاتلىرى، كىيىم-كېچەك ئىندۇسترىيىسىگە نېمىگە قول ئاتتى. شۇنى قىلىپ مۇشۇ شىركەتلەرنى ئاللىقاچان، يەنى بۇ مەجبۇرىي ئەمگەك نېمىسىنى، قانۇن لايىھىسىنى تېخى ئاشۇ كۆرۈشۈلۈۋاتقان چاغدا ئامېرىكا ھۆكۈمىتى ھەرىكەتكە ئۆتتى ئۇ جەھەتتە. ھېلىقى بەزىلەر دەيمىز، ئامېرىكا نېمىشقا ئانداق قىلمىدى، مانداق قىلمىدى دېسەك، قىلىۋاتىدۇ ئامېرىكا ئەمدى. ھېچكىم قىلمىغاننى قىلدى. خىتايغا قاتتىق زەربە بېرىدىغان ئىشلارنى قىلدى. ئەمما ما قانۇن نېمىسى چىقسا، بۇ ئەمدى مانداق شىركەتلەر مانداق ھېلىقى باھانىلەرنى قىلىۋاتىدۇچۇ. بىز مەسىلەن، يا بىز بۇنى بىلمەيمىز. بىز بىلمەي قاپتىمىز. يا بۇنى ھېلىقى بىز خىتاي، ھەتتا بىز بەزى تەشكىلات، شىركەتلەر، چوڭ شىركەتلەر، چوڭ ھېلىقى ماركىلار نېمە دېدى دېسەڭلار، بىز بۇنى خىتاي ھۆكۈمىتىگە تەكشۈرتتۇق. بۇنىڭدا مەجبۇرىي ئەمگەك يوقكەن. چېتىلىپ قالغانمۇ نېمە؟ ئۇ خىتاي ھۆكۈمىتىگە تەكشۈرتۈپسەن، قانداق گەپ بولدى ئۇ؟ خىتاي ھۆكۈمىتىگە تەكشۈرتسەڭ نېمە دەيدۇ؟ خىتاي ھۆكۈمىتى بۇ مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق ئىشكەن دەمدا دەپ ھەر تۈرلۈك باھانىلارنى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى نېمىمىزدە بۇ يوق. ئەمما ئەمدى بۇ قانۇن چىقسا، مۇشۇ نېمىنىڭ ھەممىسىنى يىغىشتۇرۇۋېتىدۇ ئەمدى. ھېچ شىركەت ئەمدى دېيەلمەيدۇ ئەمدى. باھانە سۈرەلمەيدۇ. بۇنى ھەر تۈرلۈك، خىتايمۇ ھەر تۈرلۈك يوللار بىلەن بۇ نېمە قىلىدىكەنچۇ؟ خوش، خوش. بۇ شىركەتلەر، نەچچە شىركەت قول نېمە ئالماشتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ھېچ بىر بۇ بىزنىڭ ۋەتەن بىلەن مۇناسىۋىتى بولمىغان، نېمە بولمىغان بىر شىركەتتىن مانى ئالىدىكەن. ئېلىپ، ئاندىن كېيىن بىز بۇنى ما شىركەتتىن ئالدۇق. ما شىركەت بۇ مەجبۇرىي ئەمگەك بىلەن چېتىشلىقكەن، بۇ شىركەت بىلەن بىزنىڭ ھېچقانداق مۇناسىۋىتىمىز يوق. بىز بۇنى مۇنداق قىسقا ئېلىۋاتىمىز دەيدۇ. بۇ قانۇن چىقسا پۈتۈنلەي چەكلەيدۇ نېمىنى. خوش. مۇشۇ بىزنىڭكى شەرقىي تۈركىستاندا يا ئۇيغۇرلارنىڭكى مەجبۇرىي ئەمگەك نېمىسى بىلەن چېتىلىپ قالغان ھەر قانداق نېمىنىڭكى كىرىشىنى ئەمدى ھۆكۈمەت دەيدىكى، سەن بۇنى، سەن مالنى ئېلىش، ئەكىرىش ئۈچۈن ئاۋۋال بۇنى تەكشۈرتىسەن دەيدۇ بۇ دۆلەت، بۇ شىركەتلەرگە. بۇ چېتىشلىق بولغانمۇ، بولمىغانمۇ، بۇنى نېمە قىلىپ، بىزدىن رۇخسەتنى ئېلىپ، ئاندىن كېيىن مالنى ئەكىرسە يا مالنى ئاشۇ مەجبۇرىي ئەمگەككە چېتىلغان شىركەتلەرگە مالنى نېمە قىلسا، ساتسا. مەسىلەن، ئۇ مەجبۇرىي ئەمگەك دېگىنىمىز يەنى ئۇلا ئەمەس، يەنە بىرسى خىتاينىڭكى مۇشۇ ھازىرقى بېسىم زۇلمىغا ھەر تۈرلۈك يوللار بىلەن ۋاسىتىلىق، نېمىسىلىق بولمىسىمۇ، بىۋاسىتە بولمىسىمۇ، ۋاسىتىلىق ھال بىلەن نېمە ياردەم بېرىۋاتقان شىركەتلەر بار. مەسىلەن، دەيلىكى، مۇشۇ كۆزىتىش ئۈسكۈنىلىرى، مەسىلەن، دەيلى. شۇلارمۇ بىر شۇ ئۇيغۇرغا بولغان بېسىمنىڭكى ئاساسلىق نېمە قوراللىرىدىن بىرى. شۇنداقمۇ؟ خوش، خوش، توغرا. شۇ جەھەتتىكى شۇنداق ئۈسكۈنىلەرگە، مەسىلەن، ئامېرىكانىڭكى شىركەتلىرى ئاشۇ شىركەتلەرگە تېخنولوگىيە يا شۇ ئەڭ مۇھىم نېمىلىرىدىن سېتىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار ياساۋاتىدۇ ئۇنى-دە. ئاندىن كېيىن ئۇنى ئەيەردە ئىشلىتىۋاتىدۇ خىتاي ھۆكۈمىتى. مانا مۇشۇنداق نېمىلەرنىڭكى ھەممىسىنىڭكى ئالدى ئېلىنىدۇ ئەمدى. شۇ مەجبۇرىي ئەمگەك نېمىسى قوبۇل بولسا. خوش. شىركەتلەرنىڭكى باھانىسى قالمايدۇ. ئامېرىكىدا بىر قانۇن چىقىدۇ ئەمدى. ماۋۇ نېمە بىلەن سەن ماۋۇ شەرتلەر ئاستىدا تىجارەت قىلىسەن خىتاي بىلەن. خىتاي بىلەن شىركەتلىرىنىڭمۇ ئامېرىكا بىلەن تىجارەت قىلىشى بەزى شەرتلەرگە باغلىنىدۇ. ئامېرىكا شىركەتلىرىنىڭمۇ خىتاي بىلەن شىركەتلىرى بىلەن ھەمكارلىشىپ، تىجارەت قىلىپ، نورمال تىجارىي پائالىيەتلەرنى ئېلىپ بېرىشى بەزى شەرتلەرگە باغلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ما ناھايىتى مۇھىم ئەمدى. خوش، خوش. چۈشەندىم. ئەمدى بۇ قانۇندىن باشقا يەنە ئامېرىكىدا ماقۇللىنىشنى كۈتۈۋاتقان باشقا ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك قانۇنلار بار. بۇ ھەقتىمۇ بىر ئىككى ئېغىز گەپ قىلامسىز؟ بۇ قانۇندىن باشقا يەنە ھازىر بەش، ئالتە تۈرلۈك، يەتتە، ئالتە تۈرلۈك قانۇن لايىھىسى بار ھازىر. ساقلىنىۋاتقاندا ئەمدى. شۇ، ئەمدى مېڭىۋاتىدۇ بۇلار. بىرىنچىسى، يەنە بىرسى، ماشۇ يېقىندا سۇنۇلغان قانۇن لايىھىسى بار. ئۇيغۇر سىياسىتى قانۇن لايىھىسى. ئۇيغۇر سىياسىتى. بۇ ناھايىتى ھېلىقى ياخشى بىر قانۇن لايىھىسى. بۇنىڭدا ھەتتا ئۇيغۇرلارنىڭكى سىياسىي ھېلىقى ھەقلىرىگىمۇ ھۆرمەت قىلىش كېرەك دېگەن نېمىلەرمۇ بار-دە، گەپلەر، سۆزلەر بار. بۇ ئەمدى تۇنجى قېتىم بۇ ئامېرىكىدىمۇ قانۇن لايىھىلىرىنىڭكى قەيەردىن قەيەرگە تەرەققىي قىلىپ مېڭىۋاتقانلىقىنى، ئۇيغۇرنىڭكى مەسىلىسىنىڭمۇ قانچىلىك جىددىيلىشىۋاتقانلىقىنىڭكى بىر ئىسپاتى دېسەكمۇ بولىدۇ. مەسىلەن، بىرىنچى چىققان قانۇن لايىھىسى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھىسى. بۇنىڭدا پەقەتلا جىق نېمىدە ئەمدى شۇنىڭغا ئاساسەن ماگنىتسكىي قانۇنى ئىشلىتىلدى. ئامېرىكىنىڭ بەزى تەدبىرلەر ئېلىشقا باشلىدى، جازا تەدبىرلىرى. ئۇ يەردە ئۇيغۇرلارنىڭكى، مەسىلەن، نېمىلەردىن، ئامېرىكا دۆلىتىدىن، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىن، ئامېرىكا كونگرېسسىدىن، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى ھەر قايسى ئورگانلىرىدىن تەلەپ قىلىنغان نېمىلەر بار. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭكى ۋەزىيىتى قانداق، نېمە بولۇۋاتىدۇ، ھازىرقى ئەھۋال نېمە، شۇنىڭدا بىزگە دوكلات بېرىسەن، مەسىلەن. 180 كۈندە سەن دوكلات بېرىسەن، 60 كۈندە سەن دوكلات بېرىسەن دەپ ھەر قايسى ئورگانلىرىدىن شۇ ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى ھەققىدە دوكلاتلار تەلەپ قىلغان بەزى تەدبىرلەر يولغا قويۇلدى. ئۇ بىر باشلىنىش بولغان، ئۇنىڭ سىرتىدا ئېنىڭدىن كېيىن ئاستا-ئاستا بۇ قانۇنلار رەسمىي ھېلىقى چىشى پاتىدىغان مۇنداق بىر قانۇنلارغا ئايلىنىشقا باشلىدى ئەمدى. ماۋۇ مەجبۇرىي ئەمگەك شۇنىڭكى بىرى مەسىلەن. مەسىلەن، بۇنىڭكى بىر چىشى بار. خىتاي ھۆكۈمىتىگە مۇنداق زەربە بېرىدىغان، خىتاي ھۆكۈمىتىنىڭ پېيىنى سىيقىرتىدىغان قانۇنلار. ئەمدى ما ئۇيغۇر سىياسىتى قانۇن لايىھىسىمۇ شۇنداق قانۇن لايىھىلىرىنىڭكى بىرى ئەمدى. چۈنكى بۇ يەردە ئۇيغۇرلارنىڭ سىياسىي ھەق ھوقۇقىغا، سىياسىي ھەق نېمىسىگە، ئۆزلىرىنىڭكى سىياسىي كېلەچىكىنى تەيىنلەيدىغان، بەلگىلەيدىغان نېمىلەرگىمۇ ھۆرمەت قىلىسەن دېگەن ماددىلار بار ئەمدى بۇ يەردە. مەسىلەن، ئېنىڭدىن كېيىن تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە ئۇيغۇرلارغا ئائىت ئالاھىدە بىر ۋەكىل ئۇ يەردە تەيىنلىشى كېرەك دەپتۇ ئەمدى. ما تىبەتلەرنىڭكى باتتىغۇ بۇرۇن ئەمدى. خوش، خوش. تىبەت كوئوردىناتور دەتتى. شۇنىڭغا ئوخشاش ئۇيغۇر كوئوردىناتور. ئاندىن كېيىن سىرتتىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىغا، نېمىلەرگە ياردەم قىلىش مەسىلىلىرىمۇ بار ئۇ يەردە. ما يېڭى قانۇن لايىھىسىدە. شۇ تەشكىلاتلارنى، ئۇيغۇرلارنىڭكى ئۆز ھەق ھوقۇقىنى قوغداش، مەدەنىيىتىنى قوغداش، نېمىسىنى قوغداش ئۈچۈن مۇشۇ پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان تەشكىلاتلارغا، ئورگانلارغا، شۇلارغىمۇ ھېلىقى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى ياردەم قىلىشىنى ئوتتۇرىغا قويغان ماددىلار بار. ناھايىتى ياخشى مۇشۇ قانۇن لايىھىسى بار. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ مەجبۇرىي ھېلىقى ئۇيغۇر ئاياللىرىنى قىسىرلاشتۇرۇش نېمىسىگە قارشى توختىتىش قانۇن لايىھىسى بار. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى جېنوسايد، مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتىش نېمىسى بار، قارار لايىھىسى بار. شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن ھېلىقى نېمىلەر مېڭىۋاتىدۇ. ھازىر بۇ ئۇيغۇرلارغا بولغان نېمە كۆپ ئەمدى. بۇ بىۋاسىتە ئۇيغۇرلار بىلەن مۇناسىۋەتلىك قانۇن لايىھىلىرى ئەمدى. خوش، خوش. باشقا قانۇن لايىھىلىرى بار. خىتاي، تەيۋەن، ھوڭكوڭ، مۇشۇ مەسىلىلەر بىلەن بىللە نېمە قىلغان. ئۇنىڭدىمۇ ئۇيغۇرلار مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلغان. ئۇيغۇرلارغا ئائىت بەزى شەرتلەر بار، بەزى ماددىلار بار ئۇ قانۇن لايىھىلىرىدىمۇ. گەرچە ئۇيغۇرلار بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك بىر قانۇن لايىھىسى بولمىسىمۇ. ئەمما ما قانۇن لايىھىلىرىنىڭكى ھەممىسى، بايام دېگىنىم بەش، ئالتە قانۇن لايىھىسىنىڭكى ھەممىسى ئۇيغۇرلارغا بىۋاسىتە مۇناسىۋەتلىك قانۇن لايىھىلىرى. خوش، خوش. كۆپ رەھمەت، ئىنشائاللا. ئەڭ قىسقا ۋاقىتتا قوبۇل قىلىنىشىنى ئۈمىد قىلىمىز. ئەمدى مۇشۇ كىلىمات مەسىلىسىگە كەلسەك، مۇشۇ دۆلەت مەجلىسى ئەزالىرىدىن داۋاملىق ئۇيغۇرلارنى قوللاپ كېلىۋاتقان ھەر دائىم ماركو رۇبىيو ۋە كىرىستوفېر سىمىس ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننى ئۆز ۋاقتىدا كىلىمات مەسىلىسى سۆھبىتىدە ئۇيغۇرلار مەسىلىسىنى، ئۇيغۇرلارنى قۇربان قىلىۋەتمەسلىككە ئاگاھلاندۇرغان، ئۆز ۋاقتىدا بۇنىڭغا چاقىرغان ئەمدى. بۇ جون كېررى، ئامېرىكىنىڭكى، بۇ جو بايدېننىڭكى كىلىمات سۆھبىتىگە مەسئۇل. جون كېررىدىن بۇ سوئال سورىلىدۇ مۇخبىرلار، مەسىلەن، مۇشۇ كىلىمات ئۆزگىرىشىنى مۇشۇ بايدېن ھۆكۈمىتىنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى قايرىپ قويۇپ، كىلىمات ئۆزگىرىشىنى تاللىغانلىقىغا سورىغان سوئالدا، ھايات دائىم قىيىن تاللاشلارغا تولغان بولىدۇ، بولۇپمۇ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە دائىم مۇشۇنداق تاللاشلار بولىدۇ دېگەن بىر سۆزنى قىلغان ئەمدى. سىزچە، بۈگۈن سىز ئەمدى ئامېرىكا مۇشۇ كىلىمات سۆھبىتىدە ئۇيغۇرلارنى قۇربان قىلىۋەتتىمۇ؟ بۇ جو بايدېننىڭكى 10-ئاينىڭ 30، 31-كۈنى ئىتالىيەدە ئېچىلغان يىغىنغا بۇنىڭدىن كېيىن كېلىمەن، ئۇنىڭ ھەققىدە. مۇشۇ سۆزلەر ھەققىدە قانداق قارايسىز؟ شۇ مېنىڭكى بايا دەپ ئۆتتۈمغۇ. بۇ بىراز ھېلىقى نېمە توختاپ، بىر 3 ئاي بولدى. ھازىر گەرچە مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى مەجبۇرىي ئەمگەكنى چەكلەش قانۇن لايىھىسى ئاۋغۇست ئېيىدا ئامېرىكا دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىدىن ئۆتكەن. ئاۋاز بىرلىكى بىلەن ئۆتكەن. ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئۇيغۇرلار مەسىلىسى ھازىرمۇ ئىككىلا پارتىيەنىڭكى بىرلىكتە قوللاۋاتقان بىر مەسىلىسى. خوش. بۇ يەردە ھەم ھەر قانداق بىر ئۇيغۇرلارنى قوللاش قانۇن لايىھىسى سۇنۇلغان بولسۇن، يا قارار لايىھىسى ئېلىنغان بولسۇن، يا بايانات ئېلان قىلىنغان بولسۇن، بۇ ھەممىسى ئىككىلا پارتىيەنىڭكى، ئىككىلا قاناتنىڭكى، سىياسىي ئىككى قاناتنىڭكى ئەزالىرى بىرلىكتە بۇنى ئېلان قىلىۋاتىدۇ. خوش. لېكىن بۇ نېمە، ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنى چەكلەش قانۇن لايىھىسى ئاۋغۇست ئېيىدا، نېمە، دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىدىن ئۆتكەن بولسىمۇ، 3 ئايغا يېقىن ھازىر بۇ ئاۋام پالاتاسىدا ھېچقانداق بىر نېمە بولماي ساقلاۋاتىدۇ ئەمدى. بۇنى بىز نۇرغۇن قېتىم نېمە قىلدۇق، نېمىشقا بۇ ئاۋازغا قويۇلمايدۇ؟ ئەسلىدە بۇنى ئاۋازغا قويالاتتى ئەمدى. مۇشۇ دۆلەت مەجلىسى رەئىسى نەنسى پېلوسى خانىم، ئەگەر، بۇ دېگەن نەنسى پېلوسى خانىم مۇشۇنداق قانۇن لايىھىلىرى بار، بۇ قانۇن لايىھىلىرىنى بۇ يىل ئېلىپ كۆرۈشىمىز دەپ. ئۇنداق دېگەندىكىن بىز ناھايىتى خوش بولغان، مۇشۇنى ئاتاپ ئۆتكەنتى بىر باياناتىدا. بىزمۇ، ھە، بۇ قانۇن لايىھىلىرى چوقۇم بۇ يىل ئىچىدە بۇ دۆلەت مەجلىسىدىن ئۆتىدىكەن دېگەن بىر ئۈمىدتە ئىدۇق. خوش. لېكىن بۇ مەجبۇرىي ئەمگەكنى چەكلەش قانۇن لايىھىسى 3 ئايدىن بېرى ساقلاپ تۇرۇۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبىنى بىلەلمەستىن بىز نۇرغۇن يوللارنى ئىزدىدۇق. ئاخىرى شۇ بىزگە ئاڭلىغان خەۋەرلىرىمىزگە قارىغاندا، بۇنىڭكى نېمىسى، سەۋەبى شۇ ھۆكۈمەتنىڭكى، سىز بايام دېگەندەك شۇ جون كېررىنىڭكى تەسىرى بىلەن، بەلكى جو بايدېننىڭ يا جون كېررىنىڭ ئۆزىنىڭ شۇ ئامېرىكا دۆلەت مەجلىسى رەھبەرلىرىدىن مۇشۇ قانۇن لايىھىسىنى ھازىرغا بىراز كېچىكتۈرۈڭلار ئاۋازغا قويۇشنى دېگەن تەلەپلەرنىڭ كەلگەن بولۇشى مۇمكىنلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. شۇ دېگىنىمىزدەك، بۇ يەردە بىر خىتاي ھۆكۈمىتى مۇشۇنىڭدا چىڭ تۇرۇۋالغاندەك بىر نېمە بار. بىز ئەگەر سىلەر مۇشۇ قانۇن لايىھىسى ئۆتسە، بىز بۇ كىلىمات نېمىسىدە يىغىنىغا قاتناشمايمىز، بۇ مەسىلىدە ھەمكارلاشمايمىز دېگەندىكى، بۇلار مۇشۇ مەسىلىدە بىراز يول قويغاندەك بىر ئىشارەتلەر بار ئەمدى. خوش، خوش. ئۇنداقتا مېنىڭ جو بايدېن ھۆكۈمىتىنىڭ خىتايغا تۇتقان سىياسىتى قانداق بولۇۋاتىدۇ دېگەن بىر سوئالىم بار. بۇ يەردە مەن مۇشۇ 10-ئاينىڭ 30-، 31-كۈنلىرى ئىتالىيەدە ئېچىلغان بۇ 20 دۆلەت گۇرۇھى باشلىقلار يىغىنىغا خىتاي بىلەن روسىيە قاتناشمىدى، مەلۇمىڭىز بولغاندەك. بۇ يىغىندىكى بىرلەشمە ئاخىرىدىكى 20 بەتلىك 61 ماددىلىق باياناتتا نە ئۇيغۇر مەسىلىسى، نە ھېچقانداق نەرسە تىلغا ئېلىنمىدى قەتئىي. بۇ باياناتنىڭ ئىچىدە بىزنىڭ مەسىلە تىلغا ئېلىنمىدى. شۇنداق بولۇشىغا قارىماي، ئەمما روسىيە بىلەن خىتاينىڭ قاتناشمىغانلىقى بىراز ئەيىبلىنىپتۇ. ئەمما شۇ گەپ، بۇ بۇنداق بولۇشىغا قارىماي، جو بايدېننىڭكى مۇشۇ يىغىندىن كېيىنكى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش نېمىسىدە، بىز خىتايدەك دۆلەتلەرنىڭ مەينەت پولات تۆمۈرلىرىنىڭ بازىرىمىزغا كىرىشىنى چەكلەيمىز. يا، بۇنى قانداق باغلايمىز سىزگە؟ يا، بۇ يەردە بۇ بايدېن ھۆكۈمىتىنىڭ بۇ ئىقتىسادىي جەھەتتىكى ھېلىقى سىياسىتى، شۇ ترامپ ھۆكۈمىتىنىڭ سىياسىتى ئانچىلا ئۆزگەرمىدى خىتايغا قارىتا بولغان. چۈنكى شۇ ترامپ دەۋرىدە، پرېزىدېنت ترامپ دەۋرىدە يولغا قويۇلغان تەدبىرلەرنىڭ ھەممىسى ئۇيغۇر مەسىلىسىدىلا ئەمەس، خىتاي بىلەن بولغان تىجارەت مەسىلىسىدىمۇ ھېچقانداق نېمىنى ئۆزگەرتمىدى. ھېچقانداق نېمىنى بىكار قىلمىدى ئېلىنغان قارارىدا. شۇ ترامپ دەۋرىدىكى قويغان باج نېمە، باج، شۇ دەۋردىكى خىتاي نېمىلەرگە، تاۋارلىرىغا قويغان، بۇ ئامېرىكىغا كىرىش ئۈچۈن قويغان باج نېمىسى شۇ شەكىلدە قالدى. تېخى ئۇنىڭدا ھېچبىر ئۆزگىرىش يوق. ئۆزگىرىش بولمىدى ئۇنىڭدا. خوش. بۇ، ئەلۋەتتە بۇ بايدېن، بۇ يەردە دەۋاتقىنىمىز شۇ بىر نېمە ئادەم بار، ئەمدى بۇ يەردە شۇ كېررى، جون كېررى مەسىلىسى ئەمدى. جون كېررى مەسىلىسى، جون كېررىنى بۇ كىلىمات نېمىسىگە ئائىت ئەمدى ئالاھىدە ۋەكىل قىلىپ شۇ يەردە بىخەتەرلىك كېڭىشىگىمۇ ئەكىردى ئەمدى ئۇنى. ئەكىرگەندىكى بۇنىڭكى ئۇ يەردە كۈچى جىق جون كېررىنىڭ. ئەمدى جون كېررى ھەر قانداق قىلىپ ئۆزىنىڭ، ئۆزىگە بېرىلگەن ۋەزىپىنى ئىجرا قىلىمەن دەيدۇ. شۇنى ئەمەلگە ئاشۇرىمەن دەۋاتىدۇ ئەمدى. ئۇ ئەمەلگە ئاشۇرۇشنىڭ نېمىسى؟ كىلىمات مەسىلىسىدە بۇرۇنقىدەك نېمە چىقىۋەتكەنغۇ، نېمە، ترامپ ئەمدى كىلىمات نېمىسىنى. شۇنى قايتىدىن تىكلەپ، قايتىدىن قۇرۇپ، شۇ خىتاي ھۆكۈمىتىنى ئەشەگە ئەكېلىپ، خىتاي ھۆكۈمىتى بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، ھىندىستان، خىتاي ھۆكۈمىتى مۇشۇلارنى ھېلىقى بەزى ئاشۇ كىلىمات نېمىسىدە ئوتتۇرىغا قويۇلغان شەرتلەرگە ماقۇل كەلگۈزۈپ، مۇشۇ ھەقتە بىر خەلقئارالىق بىر ئەھدنامىنى ئىمزالاش، بۇ جون كېررىنىڭكى ئەمدى غايىسى، مەقسىتى، شۇ ئەڭ ئاخىرقى نىشانى شۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى خىتاينى بۇ ئۈستەلگە ئەكېلىش ئۈچۈن بۇ بەلكى ئاشۇ نېمىلەرنى يولغا قويۇۋاتقان بولۇشى مۇمكىن خىتايغا قارشى. مۇشۇ بىر ئازراق نېمە قىلايلى، قاتتىق بولمايلى، ئۇ بولمايلى دەپتە. ئەمما ئىقتىسادىي جەھەتتە، بايام دېگىنىمدەك، ئىقتىسادىي جەھەتتىن خىتاي بىلەن ھېچقانداق ھېلىقى ترامپ دەۋرىدە، چۈنكى ترامپ دەۋرىدە قويۇلغان جازالارتى ئۇ. ترامپ دەۋرىدە قويۇلغان ئوتتۇرىغا، يولغا قويغان تەدبىرلەرتى، ئۇ تەدبىرلەر ھازىرغىچە داۋاملىشىۋاتىدۇ. خوش. ئەلۋەتتە، جون كېررى ئەمدى ناھايىتى كۈچلۈك بىر ئادەم. جو بايدېن بىلەن ناھايىتى ئۇزۇن يىل بىللە ئىشلىگەن. جو بايدېنمۇ بەزى نېمىلەردە، ئەلۋەتتە، جون كېررىنىڭ گېپىنى ئاڭلايدىغانلىقى ئېنىق. ھەم ئۇنىڭدىن كېيىنچە جون كېررىنىڭكى بىۋاسىتە جو بايدېن بىلەن كۆرۈشەلەيدىغان ئىمكانى بار، ئوخشاش نېمىدە ئىشلەيدۇ، ئاقسارايدا بولۇپ، بىخەتەرلىك كېڭىشىدە بولۇش سۈپىتى بىلەن. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بۇ يەردە ئەڭ نېمە كىشى، ھازىر بۇ مەسىلىمىزگە ئەڭ كۆڭۈل بۆلۈۋاتقان كىشى شۇ تونى بلىنكېن بولۇپ قالدى ھازىر بۇ يەردە. تونى بلىنكېن ھەقىقەتەن بىر ناھايىتى كۆڭۈل بۆلگەن، ئۇيغۇر مەسىلىسىگىمۇ، پۈتۈن ئىنسان ھەقلىرى مەسىلىسىگە كۆڭۈل بۆلىدىغان بىر ئادەم. ئۇنىڭ سىرتىدا ئۇيغۇر مەسىلىسىگىمۇ ناھايىتى كۆڭۈل بۆلگەن، ئۇيغۇر مەسىلىسىگە قىزىققان بىر ئادەم، مۇشۇ مەسىلىدە چىڭ تۇرۇۋاتقان ئادەم شۇ بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن مەن. خوش. بۇ يەردە بىر تالاش-تارتىش بار. خوش. ھازىر مۇشۇ ترامپ، نېمە، جو بايدېن ھۆكۈمىتى ئىچىدە بىر تالاش-تارتىش بارلىقى ئېنىق بۇ يەردە. بۇ بىز ئۇيغۇرلار مەسىلىسىنى دەپلا پۈتۈن نېمە بىلەن مۇشۇنداق بولامدۇق، خىتاي بىلەن؟ بۇنىڭغا كىچىككىنە مۇنداقراق قارىساق بولمامدۇ دېگەنلەر بولۇشى مۇمكىن ھازىر. بۇ بولغانلىقىمۇ ئېنىقتەك كۆرۈنۈۋاتىدۇ. لېكىن بۇ ياق، بىز مۇشۇ نېمىدە چىڭ تۇرىمىز، چىڭ تۇرۇشىمىز كېرەك دېگەنمۇ تەرەپ بار بۇ يەردە. خوش، خوش. ئەمدى ئافغانىستانغا قايتىپ كەلسەك، ئامېرىكىنىڭ چېكىنىشى. ئامېرىكىدىن يامان، يامان ئافغانىستان. ئامېرىكىدىن بىراقلا ئافغانىستانغا كېتەيلى، ئەمما ئامېرىكىنىڭ چېكىنىشىدىن كېيىن ئافغانىستاندىكى مەسىلىلەر ھەممىمىزگە ئايان، نۇرغۇنلىغان خەۋەرلەر چىققان بولدى. ئۇ يەردىمۇ ئۇيغۇرلار مەسىلىسى، سىزچە ھەمدە ئۇ يەردىكى ئىنسانلارنىڭمۇ ئانچە-مۇنچە سىز بىلەن بۇرۇنمۇ ئۇ يەرنى زىيارەت قىلغان، ئۇ رايوننى ياخشى بىلىدىغان بىرسى بولۇش سۈپىتىڭىز بىلەن ئۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى قانداق بولۇۋاتىدۇ؟ قانداق بىر تەرەپ قىلىنىدۇ ياكى مەسىلەن؟ ئۇ يەردە ھازىر ئىككى تۈرلۈك نېمە بار ئەمدى بۇ يەردە. ئۇيغۇرلار. بىر ئۇيغۇرلار بار، بۇرۇن كەلگەن ئۇيغۇرلار ئەمدى. خوش. بۇرۇن كەلگەن، 60-يىلى، 62-يىلى كەلگەن ئۇيغۇرلار بار، 67-يىلى كەلگەن ئۇيغۇرلار بار، 71-يىلى كەلگەن ئۇيغۇرلار بار. شۇلار بولۇپ، ئەمدى ئۇ ئۇيغۇرلار ئەلۋەتتە بۇرۇن تۈركىيەگە كۆچۈپ كەتكەن، ئۇلارنىڭ جىقى. باشقا دۆلەتلەرگە كېتىپ، ھازىر شۇ ۋاقىتتىن قالغان ئۇيغۇرلار مەسىلىسىنى مەن ياخشىراق بىلىمەن ئەمدى. شۇ ۋاقىتتىن قالغان ئۇيغۇرلار ئەمدى بىر 100 ئائىلىگە، 100 ئائىلىدىن جىقراق بىر ئادەم بار ئۇيغۇرلاردىن دېسەك، ئافغانىستاندا. ئەمدى ئۇنىڭ سىرتىدا يەنە شۇ يەرگە بېرىپ قالغان ئۇيغۇرلارمۇ بار. مەسىلەن. كېيىن. كېيىن، ھە. ھەتتا مېنىڭ ئاڭلىشىمچە مۇشۇ 2000، 15-يىلى، 16-يىلى كەتكەن ئۇيغۇرلارمۇ باركەن. بۇ يەرگە بېرىپ يەرلەشكەن ئۇيغۇرلار بار. ئۇ ئۇيغۇرلار بىلەن ئالاقىمىز يوق، ئەلۋەتتە، بىزنىڭكى. بىز مۇشۇ ھازىر ماۋۇ تۇرۇۋاتقان مۇشۇ 100 ئۇيغۇر، 100 ئائىلە ئۇيغۇرنىڭكى مەسىلىسىگە كەلسەك، بۇلارمۇ ھازىر ناھايىتى قورقۇش ئىچىدە، ئەلۋەتتە. دۇنياغىمۇ شۇنى دېدۇق. چۈنكى تالىبانلار ئەمدى ئۇيغۇرلار بىلەن، تالىبانلارنىڭ بىر نېمە تارىخى بار، ئۇ ئافغانىستاندا ئۆتكۈزگەن بىر تارىخى بار. ئەنىڭدىن كېيىن ھازىر ئۇ خىتاي بىلەن ناھايىتى يېقىن، خىتاي بىلەن نېمە قۇردى، مۇناسىۋەت قۇردى. خىتاي بىلەن ئۇ ھېچقانداق، خىتايغا قارشى ھېچقانداق ھەرىكەتكە يول قويمايدىغانلىقىنى دېدى. ئۇ يەردىكى ئۇيغۇرلارنى قوقۇۋاتقانلىقى، بەزىلىرى خىتاي ھۆكۈمىتىنىڭ مۇشۇ سىياسىتىگە قارشى گەپ قىلغان ئەمدى ئۇ ئۇيغۇرلار. ھەتتا بىز بىر دوكلات چىقارغان مۇشۇ كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىدىن. شۇ دوكلاتتىمۇ ناھايىتى بايانات بەرگەن، شۇ دوكلاتقا ئىنتېرۋيۇ بەرگەن، شۇ دوكلاتقا سۆزلىگەن، شۇ دوكلاتتا سۆزلىگەن ئۇيغۇرلار بار، نېمىدىن-دە، ئافغانىستاندىن. شۇنىڭغا بۇلار، ئافغانلار، ھەتتا ئافغانلارمۇ قاچتى ئەمدى ئافغانىستاندىن. بۇ تالىبانلار كەلسە، بېشىمىزغا نېمە كېلىدۇ بىلمەيمىز دەپ قاچقان ئۇيغۇرلار بار. نېمە، ئافغانلار بار. شۇنىڭ نېمىسىدە ئەمدى ئۇ يەردە بىر ئومۇمىي بىر ھېلىقى ۋەھىمە كەلدى ئافغانىستانغا. خوش. كەلگەندىكى ھەممە ئادەم ئافغانىستاندىن قاچقان، يەنى ئايروپىلانلاردىن چۈشۈپ كېتىشىگە قارىماستىن قاچقان ئىنسانلار بار. شۇ، ئەلۋەتتە، ئۇنداق بىر ۋەزىيەتنى كۆرگەندىكى ئۇ يەردە ئۇيغۇرلارمۇ ھېلىقى ۋەھىمىگە چۈشىدۇ، قورقىدۇ. شۇ نېمىدىن، ئۇ يەردىن چىقىپ كېتىشى كېرەكلىك بولغان ئۇيغۇرلار بار-دە ئەمدى. بۇ تالىبانلار. ھەتتا ئەمدىكىن بەزى ئۇيغۇرلار ئۇ يەردە ھۆكۈمەتكە ئىشلىگەن ئۇيغۇرلار بار، بۇرۇنقى ھۆكۈمەتكە، مەسىلەن. مۇشۇ ئەشرەف غەنى نېمىسىگە-دە ئەمدى ھۆكۈمىتىگە ئىشلىگەن ئۇيغۇرلار بار. شۇنىڭ بىلەن ئۇ يەردىكى ئۇيغۇرلار مەسىلىسى بىر نېمە بولۇپ چىقتى؟ بىر مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقتى. خەلقئارادا بىر مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقتى. بۇ ئۇيغۇرلار قانداق قىلدى دەپ. شۇ ئۇيغۇرلارمۇ شۇ يەردە زەربىگە ئۇچرىشى ئېھتىماللىقى بار گۇرۇپپىلار ئارىسىغا كىردى شۇ ئۇيغۇرلار. خوش، خوش. مەسىلەن، ئۇ يەردە بەزى ئاز سانلىق، ھېلىقى دىنىي ئاز سانلىق گۇرۇپپىلار بار، سىخلار بار، مەسىلەن، ھىندۇلار بار. ئېنىڭدىن كېيىن شىئىلەر بار. ئۇ شىئىلەر ئۆزى قورقۇپ، بىز تالىبانلار كەلسە، بىزنى ئانداق ھېلىقى بېسىم ئاستىغا ئالىدۇ، مۇنداق زۇلۇم قىلدى بىزگە دەپ قېچىۋاتقان شىئىلەر بار. شۇ نېمە، دۇنيا ئەمدى مۇشۇلارنىڭ ھەممىسىنى، ئاياللار بار، مەسىلەن، ئايال پائالىيەتچىلەر بار. شۇنىڭغا ئوخشاش ئۇيغۇرلارمۇ ئەمدى شۇ ئافغانىستاندا تالىبان دەۋرىدە، تالىبانلار ھاكىمىيىتى ئاستىدا زەربىگە ئۇچراش ئېھتىماللىقى، ئۇچراش ئېھتىماللىقى يۈكسەك بولغان گۇرۇپپىلار ئىچىگە ئېلىندى ھازىر ئەمدى. شۇ، بىز ھەممە سۆھبەتلىرىمىزدە، نېمىلىرىمىزدە بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويدۇق. نېمىشقا ئافغانىستاندىن ئۇيغۇرلار چىقىپ كېتىشى كېرەك دەپ. چىقىپ كېتىش كېرەك. چۈنكى ماۋۇ سەۋەبتىن چىقىپ كېتىش كېرەك. بۇ يەردە ئۇيغۇرلارنى ھېلىقى ئۆزلۈكىدىنلا بېسىم ئاستىدا قالىدۇ ئۇيغۇرلار. چۈنكى ئۇيغۇرلارنى ھازىرغىچە ئۇ يەردە خىتاي دەيدۇ. ھېلىقى ئۇيغۇرلارنى بۇ ئۇيغۇر، بۇ مۇسۇلمان، ئۇ دېيىش ھېلىقى، ئۇ ئافغانلارنىڭكى ھېلىقى ئانچىلا بىلمىگەندىكى خىتاينى، ئاشۇ خىتايدىن چىققانكەن دېگەندىكىلا خىتاي دەيدۇ. خىتاي. مەنمۇ شۇ يەردە ياشاپ كۆردۈمغۇ ئەمدى. مەنمۇ ياشىغان چاغدا بىز مۇسۇلمان دېسەك، ئىشەنمەستىن بىزنى مەكتەپلەردە ناماز ئوقۇپ باق ئەمسە، كەلىمەئى شاھادەتنى ئوقۇ ئەمسە دەپ ئاشۇنداق قىلىپ ئارقىمىزغا كىرىۋالاتتى ئەمدى بۇ ئافغانلار. شۇنىڭغا ئوخشاش ئۇ يەردە بۇ نېمىلەر بار. شۇ ئۇيغۇرلار شۇ سەۋەبتىن ئەمدى ھېلىقى كەمسىتىشكە ئۇچراش ئېھتىماللىقى يۇقىرى. ئۇنىڭدىن كېيىن ھەممىسى بۇلار بىر يەردە ياشىغاندىكى، ئاز بىر گۇرۇپپا بولغاندىكى، مۇنداقلا كۆرگىلى بولىدۇ-دە بۇلارنى. ھە، مالا ئۇيغۇر، چىنايى دەيدۇ. چىنايى دېمەك دېگەنلىك خىتايلىق دېگەن گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇلار ئۆزلۈكىدىنمۇ بىر نېمە ئاستىدا قالىدۇ، بېسىم ئاستىدا قالىدۇ. بۇ تالىبانلارنىڭكى ئۇنداق خىتاي بىلەن يېقىن بولۇشى بۇلارغا بىر ھېلىقى بېسىم بولىدۇ. شۇنىڭغا ئاندىن كېيىن ئىقتىسادىي جەھەتتىنمۇ ناھايىتى ئېغىر نېمە بار. ئۇندىن كېيىن زاتەن ئۇلار ئۇ يەردىن چىقىپ كېتىشنى خالايدۇ ئۇيغۇرلار. نېمىشقا خالايدۇ دېسىڭىز، ناھايىتى ئاز بىر، ئاز سانلىق بىر خەلق. ئۇ يەردە ھېچقانداق بىر ئۇنداق بىر پائالىيەت ئىمكانىيىتىمۇ يوق. ئۈچىنچىسى، ئاندىن كېيىن بۇلار يوقاپ كېتىدۇ ئەمدى ئۇ يەردە قالسا. خوش، خوش. شۇ 100 ئائىلە يەنە بىر 10 يىل شۇ يەردە تۇرسا، ئاستا-ئاستا يوقايدىغان گەپ ئەمدى. ئۇيغۇرلۇقىنىمۇ يوقىتىدۇ. ئافغانلار بىلەن نېمە بولىدۇ؟ شۇ كىرىپلا ھېلىقى بۇ يەردىكى شۇ ئۇيغۇر جامائىتى يوقاپ كېتىش ئېھتىماللىقى بار. شۇنىڭغا بۇلارنى سىرتقا چىقىرىش ئۇ يەردىكى مۇھىم بىر مەسىلە. بۇلارنى بىر دەلىل، بىر سەۋەب قىلىپ ھەممىسىگە كۆرسىتىۋاتىمىز ئەمدى شۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭكى چىقىپ. ئاندىن كېيىن ئۇ يەردە يەنە تارىخى بار، بەزى ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بەرگەن نېمە بار. مەسىلەن، نۇرغۇن ئۇيغۇرلارنى ئۇ يەردە خەۋىرىمىز بار، خەۋىرىمىز يوق، نۇرغۇن ئۇيغۇرلارنى نېمە ھۆكۈمىتى خىتاي قايتۇرۇپ، خىتاي قايتۇرۇۋەتتى. ھەتتا ئەشرەف غەنى دەۋرىدە 20 نەچچە ئادەم قايتۇرۇلدى. مېنىڭ بىلىشىمچىدە، ئافغانىستاندىن ئەمدى. خىتاي قايتۇرۇلدى. ئەمدى بۇ تالىبانلارمۇ ھازىرقى شارائىتتا بىر ماۋۇ ئۇيغۇر مۇنداق قىلىۋاتىدۇ دېسە، بەلكى قايتۇرۇۋېتىش ئېھتىماللىقى بار. خىتايغا كەتكىن ئەمسە بۇ يەردە ياشىما دەپ. بىز بۇ تۈركىيەدە ئۇ يەردە بۇ يەردە ياشاپ، ھېلىقى مانىغا ئۆگىنىپ قالدۇق. بىز مۇشۇ يەرنىڭ ئادىمى دەپ ئويلايمىز. ئەمما ئۇنداق دۆلەتلەردە ئۇ يەرنىڭ ئادىمى بولۇش يامان تەس ئەمدىچۇ. خوش، خوش. ئۇنداق ھېلىقى كەينىدە قالغان جەمئىيەتلەردە، ئاشۇنداق قانۇن نېمىسى تازا ھاكىمىيىتى بولمىغان جەمئىيەتلەردە ھەر قاچان سىز بىر قۇربان بولالايسىز ئەمدى. ھەر قاچان سىزنى قۇربان قىلالايدۇ، ھەر قاچان بىر زەربىگە ئۇچرالايسىز. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىدە ئۇشۇ ئۇيغۇرلار، بولۇپمۇ ئۇيغۇرلار، ئۇيغۇر خەلقى شۇنداق بىر قانۇن ھاكىمىيىتى بار دۆلەتلەردە ياشىسا، تېخى بىخەتەر ياشايدۇ، تېخى خاتىرجەم ياشايدۇ. ئۇنداقتىمۇ شۇ ما قېتىم ئافغانىستاندىن ئېلىپ كېتىلىدىغانلارنىڭ ئىچىگە كىرىپ كېتىش ئېھتىماللىقى بار دەڭ بۇلارنىڭكى؟ كىرىپ كېتىش ئېھتىماللىقى بار. ئۇ يەردە دەۋاتىمىز ئەمدى شۇ، بۇلارنى ئەكىۋاتقانلارمۇ بار ھازىر ئافغانىستاندىنچۇ. شۇ ئەشەدىكى ئافغانىستاندا شۇ گۇرۇپپىلارنى قاچۇرۇپ، ئاشۇ ھەر قايسى يوللار بىلەن يول تېپىپ ئەچىقىۋاتقانلار. باشقا دۆلەتلەرگىمۇ يا ئامېرىكىغىمۇ؟ يا باشقا دۆلەتلەرگە، ئامېرىكىغىمۇ بار، باشقا دۆلەتلەرگىمۇ بار. بۇ يەردە نۇرغۇن يەردە ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. مەسىلەن، بۇ ئەنگلىيەدە ناھايىتى نۇرغۇنلىغان تەشكىلاتلار مۇشۇ ئۇيغۇرلار مەسىلىسىنىمۇ قولغا ئالدى. ئۇ يەردىمۇ بىر ئىشلار بولۇۋاتىدۇ ئەنگلىيەدە. ئۇيغۇرلارغا قانداق قىلىمىز دەپ. ھەممە يەردە ئافغانىستاندىكى زەربىگە ئۇچراش ئېھتىماللىقى بار ئىنسانلار دېگەن چاغدا، بۇ ئۇيغۇرلار مەسىلىسىمۇ بۇ تەڭ مۇشۇنىڭ بىلەن بىللە تىلغا ئېلىنىۋاتىدۇ ۋە مۇشۇنىڭغا بىر چارە تېپىش ئۈچۈن ئىزدىنىلىۋاتىدۇ. خوش. كۆپ رەھمەت. ئەمدى مۇشۇ سىز ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىيە كومىتېتى رەئىسى، ھەم ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭمۇ ئىجرائىيە دىرېكتورى ئەمدى. مۇشۇنى بىراز مەخسۇس بىر سۆھبەت قىلىپ باقمىدۇق. نېمە ئىش قىلىۋاتىسىلەر؟ داۋاملىق خەۋەرلەردە كۆرۈپ تۇرۇۋاتىمىز ئەمدى. بۇنى بىراز بىر چۈشىنىپ ئۆتسەك. چۈنكى بۇ مۇشۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى مەسىلىسىدىمۇ ئەمدى بۇ مۇستەقىللىق دېمىدى، مۇشۇ كىشىلىك ھوقۇق دەپلا مىللەتنى ئۇخلىتىۋاتىدۇ دەيدىغان نۇرغۇن سەلبىي پىكىرلەرمۇ بار ئەمدى. ئەيىبلەيدىغان، ئۇ بۇ دېگەندەك، پات-پات قۇلىقىمغا كىرىپ تۇرىدۇ بۇ مەسىلىلەرمۇ. بىراز بىر مۇشۇنىڭكى خىزمەت فۇنكسىيەسى نېمە ئىش قىلىۋاتقانلىقىنى بىراز بىر ئېچىپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت. ئەمدى بۇ يەردە بۇ بىز، ئەلۋەتتە تەنقىدلەر بولىدۇ، نېمىلەر بولىدۇ. لېكىن ئەمدى بۇنىڭكى بىز ئەمدى ئۇ پروفېسسىونال نېمىدە ئىشلەۋاتقان ئىنسانلار، كەسپىي نېمىدە ئىشلەۋاتقان ئىنسانلار. بىز ئەمدى بۇ خەق ماندا دەۋاتىدۇ، ما ئادەملەر ماندا دەيدىكەن دەپ نېمىمىزنى ئۆزگەرتىپ باشقا يەرگە، باشقا تەرەپكە بۇراپ كېتەلمەيمىز. بىز، بۇ دېگەنلىك، بىزنىڭكى خەقلەر، بۇ بىز نۇرغۇن بەزى ئادەملەر، ھەممە ئىنسانىمىز ئەمەس. بىز ئىشلىرىمىزنىڭكى نەتىجىسىنى كۆرسە بولىدۇ. بىز ئۇ گەپ، قۇرۇق گەپكە ئەمەس، ئىشنىڭكى نەتىجىسىگە قارايمىز. بۇ كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى دەپ قۇرۇلغان نېمە، 2003-يىلى قۇرۇلغان. مۇشۇ ئۇيغۇر ئامېرىكا جەمئىيىتىنىڭكى بىر يان قۇرۇلۇشى بولۇپ قۇرۇلغانىدى. ھازىرغىچە بۇ ئىنسان ھەقلىرى قۇرۇلۇشى دۇنياغا ئىنگلىزچە، بىرىنچى بولۇپ دەيدىغان گېپىم، ئىنگلىزچە دۇنياغا ئۇيغۇرلار ھەققىدە دوكلات سۇنغان، ئۇيغۇرلار ھەققىدە مەلۇمات بەرگەن قۇرۇلۇش مۇشۇ ئىنسان ھەقلىرى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى. تۇنجى شۇ دوكلاتىنى 2004-يىلى چىقارغان، شۇ دوكلات تۇنجى چىققان ئىنگلىزچە دوكلات ئەمدى دۇنيادا. ئۇنىڭدىن كېيىن ھازىرغىچە 81 دوكلات چىقاردى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى. ئۇيغۇرلارنىڭكى ھەق ھوقۇقى قانداق دەپسەندە بولۇۋاتىدۇ؟ بۇلارنىڭ سىياسىي ھوقۇقى قانداق دەپسەندە بولۇۋاتىدۇ، ئىجتىمائىي ھوقۇقى قانداق دەپسەندە بولىدۇ، مەدەنىي ھوقۇقى قانداق دەپسەندە بولۇۋاتىدۇ، خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى يوقىتىش ئۈچۈن قانداق تەدبىرلەر ئىشلىتىۋاتىدۇ، بىڭتۈەن نېمە قىلىۋاتىدۇ، ئاياللار قانداق زۇلۇمغا ئۇچراۋاتىدۇ، كىچىك بالىلار قانداق زۇلۇمغا ئۇچراۋاتىدۇ، مۇشۇلارنىڭ ھەممىسى مۇشۇ بىر دۆلەت قۇرىمىز، مۇستەقىل بولىمىز دەيدىغان خەلقلەرگە ئاساس يارىتىدىغان ئاشۇ تۈۋرۈكلەرنى بىز يارىتىپ بېرىۋاتىمىز ئەسلىدە. خوش. شۇ نېمىلەرگە دۇنيانى قايىل قىلسىڭىز، ئاندىن كېيىن دۇنيا سىزنى، ھە، بۇلار بەلكى ئەركىن، بۇ ئۆزى بىر دۆلەت قۇرۇپ ياشىسا بولىدىغان دۆلەت نېمىكەن؟ چۈنكى مانىڭ ئاستىدا مانداق زۇلۇملارغا ئۇچراۋېتىپتۇ، ماۋۇ مانداق ھەقسىزلىق قىلىۋېتىپتۇ دېگەن نېمىنى سىزگە باھانە بېرىشى مۇمكىن. ھېچكىمگە نېمە قىلماي تۇرۇپ، بېرىپ سىز بىز ئادەمگە مەن مۇستەقىللىق تەلەپ قىلىمەن دېسىڭىز، گېپىنى ئاڭلىمايدۇ. سىز شۇ مۇستەقىللىقنى نېمىشقا تەلەپ قىلىسىز؟ نېمىشقا مۇستەقىل بولۇشنى خالايسىز؟ ھە. بىزنى بېسىۋالدى. بېسىۋالغان بىلەن ئۇنى ئېتىراپ قىلمايدىغان نۇرغۇن يەرلەر بار ئەمدى. بىزنى ماچە يىلى مانداق بېسىۋالغان دېسىلا، ئۇ، ۋە سەن بېسىۋاپسەنكەن، بۇنىڭكى مۇستەقىللىقىنى بەر دېمەيدىكەن ھېچقانداق دۆلەت. ھە. ھازىر سەن قايسى شەرتلەردە ياشاۋاتسەن، نېمىشقا سېنى يوق قىلىشقا تىرىشىۋاتىدۇ؟ بۇ زېمىن كىمنىڭ زېمىنى ئىدى؟ ھە، مۇشۇلارنى دۇنيا، مۇشۇ ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بىر ياردەمچى قۇرۇلۇشى ئەسلىدە بۇ ئىنسان ھەقلىرى قۇرۇلۇشى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى سىياسىي پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. سىياسىي پائالىيەتلىرىگە مۇشۇ كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى پۈتۈن ماتېرىيال ئاساس يارىتىپ بېرىۋاتىدۇ. خوش، خوش. ھە. بىرلەشكەن دۆلەتلەرگە سۇنۇلىدىغان دوكلات بولامدۇ؟ ھۆكۈمەتلەرگە سۇنىدىغان دوكلات بولامدۇ؟ بۇنىڭ ھەممىسىنى ئىلمىي تەتقىقاتى بىلەن، تەتقىقاتچىلىرى بىلەن بۇنى پۈتۈن دۇنيا قوبۇل قىلىدىغان ئۆلچەمدە تەييارلاپ، ئاندىن كېيىن بۇنى سۇنۇپ بەرگەچكە، دۇنيا بىزنىڭ گېپىمىزگە ئىشىنىۋاتىدۇ ھازىر. ئىشەندى. مۇشۇنداق دوكلاتلار، مۇشۇنداق ھۆججەتلەر، مۇشۇنداق ئىسپاتلار دوكلات ھالغا كەلتۈرۈلۈپ بەرمىسەك، ئۇ دۇنيا ئۇنىڭغا بىز گەپ قىلغانغىلا نېمە قىلمايدۇ. ھازىر ئەمدى بۇ ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى بىر ئۇيغۇرلارنىڭ بىر ھېلىقى نېمە، ئەقىل ئامبىرىغا ئايلاندى. مۇنداقچە ئېيتقان چاغدا. ھە. بىزگە پۈتۈن يەردىن ما ھەقتە مەلۇمات بېرىڭلار دەيدۇ. ھۆكۈمەتلەردىن كېلىدۇ، پارلامېنتارلاردىن كېلىدۇ، تەشكىلاتلاردىن كېلىدۇ. شۇلارغا بىز دوكلات تەييارلاپ، نېمىلەپ بېرىۋاتىمىز ئۇيغۇرلار ھەققىدە، شەرقىي تۈركىستان ھەققىدە. بىر نەچچە يىلدىن بېرى، بولۇپمۇ مۇشۇ 4 يىلدىن بېرى. قانچە ئادەم ئىشلەيدۇ؟ 4 يىلدىن بېرى ناھايىتى ياخشى، جىق دوكلاتلارنى چىقاردۇق. مەسىلەن، ھەر ئايدا بىر دوكلات چىقىرىۋاتىمىز ھازىر. ھازىر بۇ يەردە 10 ئادەم ئىشلەۋاتىدۇ. خوش، خوش. ئەمدى مۇنداق ئېيتقان چاغدا، مۇشۇ ئىنسان ھەقلىرى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى ئەڭ كۈچلۈك ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ بىرى دېسەك بولىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى. ئەمدى ئىلمىي تەتقىقات ئورنى دەپ قوبۇل قىلساق، خوش، خوش. شۇ بۇ دۇنيادىكى ئەڭ كۈچلۈك ئۇيغۇر تەتقىقات ئورنى دېسەك بولىدىغان بىر تەشكىلات. چۈنكى بۇ يەردە دوكتورلار بار ئىشلەۋاتقان، چەت ئەللىكلەر بار، ئۇيغۇرلار بار. شۇلار بىلەن ھازىر خېلى بىر ئېتىبارغا ئىگە. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، دوكلاتلىرىمىزنى ھازىر پۈتۈن دۇنيانىڭ چوڭ نېمىلىرى بېرىۋاتىدۇ. مەسىلەن، BBC دەيمىز، ۋول سترىت ژۇرنال دەيمىز، چوڭ گېزىتلەر، خەۋەر ئورگانلىرى بىزنىڭكى دوكلاتنى ئاساس قىلىپ، مەسىلەن، BBC شۇ ئىماملار ھەققىدىكى دوكلاتىمىزنى ئالاھىدە نېمە قىلىپ بەردى، مۇشۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇقنىڭ قۇرۇلۇشىنىڭكى دوكلاتى دەپ. ۋول سترىت ژۇرنال دېگەن چوڭ گېزىتىمۇ بىزنىڭكى ماۋۇ. بىز ھېچقانداق تەشكىلات ھېلىقى دىققەت قىلمىغان مەسىلىلەرگە دىققەت قىلىپ، شۇ مەسىلىلەرنى كۆتۈرۈپ چىقىۋاتىمىز. مەسىلەن، ما يېقىنقى نېمىمىزدە، دوكلاتىمىزدا ئۇيغۇرلارنىڭكى مال-مۈلكىنىڭكى مۇسادىرە قىلىنىشى. مۇشۇنى خىتايلارنىڭ ئاشۇ ھۆججەتلىرىدىن، سوت نېمىلىرىدىن تارتىپ ئەچىقىپ، مۇشۇنى دۇنياغا نېمە قىلدۇق، ھە. كۆرسەتتۇق. خىتاي ئۇيغۇرلارنىڭكى مال-مۈلكىنى مانداق غارەت قىلىۋاتىدۇ. مانداق بۇلاڭ-تالاڭ قىلىۋاتىدۇ. بۇ نېمىلەرگە ھېلىقى دىققەت قىلىنمايدىغان مەسىلە. ئۇيغۇرلار قانداق خەلقئارا نېمىدە قانداق بېسىمغا ئۇچراۋاتىدۇ. مەسىلەن، چېگرا ئاتلاپ ھېلىقى ئۇيغۇرلارنى تۇتۇش، ئۇيغۇرلارنى خىتايغا قايتۇرۇش مەسىلىسىمۇ ترانسنېشنال رېپرېشن دەپ، ئۇنى مانا چوڭ بىر ئاكسىس سوسايتى سېنترال ئېشىيا، فور سېنترال ئېشىيا دەپ شۇ جەمئىيەت، شۇ تەتقىقات ئورنى بىلەن بىللە. دېمەككى، مۇشۇ ئېتىبارغا، مۇشۇ ئورۇنغا ئېرىشكەن گەپ بۇ. دۇنيا مۇشۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى شۇنداق ئېتىبارلىق ھېلىقى تەتقىقات ئورۇنلىرى بىز بىلەن بىللە دوكلات چىقىرىۋاتىدۇ. شۇنداق ئېتىبارلىق تەتقىقاتچىلار بىزگە دوكلاتلىرىمىزدا ھەمكارلىشىپ، بىزنىڭكى خادىملار بىلەن بىللە دوكلات چىقىرىۋاتىدۇ. ئۆمەر ئاكا، ئەمدى سىز بىلەن بىز نۇرغۇن قېتىم سۆھبەت قىلدۇق مۇشۇ ئىستۇدىيودا. قانچىلىك زور قىيىنچىلىقلار بىلەن خىزمەت قىلىۋاتقانلىقىڭلارنى سىز سۆزلىدىڭىز مۇشۇ يەردە. مۇشۇ ئېكراندا سۆزلىدىڭىز. قانچە قىيىنچىلىقلار، مۇشۇ ھەر يىغىنلارغا كىرگەن ۋاقتىدا، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭمۇ قانداق ستاتۇ بىلەن كىرىۋاتقانلىقىڭلار، ئۇ، مەسىلەن، نۇرغۇن نەرسىلەرنى دېيەلمەيدىغانلىقىڭلار دېگەندەك. بۇ گەپلەرنى كۆرۈرمەنلەرمۇ ئاڭلىدى. كۆپىنچە مۇشۇ، بۇلار دەيدىكەن، بۇ ھازىرغىچە مېنىڭ چۈشەنمىگەنلىرىم بۇ كىشىلىك ھوقۇق، كىشىلىك ھوقۇق دەپ بۇ ئوتتۇرىغا قويۇۋاتقان نەرسەڭنىڭ ھەممىسى بۈگۈن خەلق ئىرقىي قىرغىنچىلىق بولۇۋاتقان بىر دەۋردە بۇ مۇستەقىللىقنى تەلەپ قىلمىدى. چۈنكى كىشىلىك ھوقۇق دەپ بۇلار ئوتتۇرىغا قويۇۋاتقان نەرسىنىڭ ھەممىسى، بۇنىڭ مەنىسى، ئەگەر خىتاي مۇشۇ تىلغا ئېلىنغان دەپسەندىچىلەرنىڭ ھەممىسىنى توختاتسا، بىز خىتاي بىلەن بىللە ياشايمىز دېگەنلىك بولىدۇ بۇنىڭ مەنىسى. مۇستەقىللىق دېمىدى، نېمىشقا ئۇنى دېمەيدۇ دەپ بۇنى دەۋاتىدۇ ئەمدى. سىلەر ئۆزىڭىزنىڭكى نۇرغۇن مۇشۇ ئېكراندا ئۇنى دېسەڭلار نۇرغۇن يەرگە كىرەلمەيدىغانلىقىڭلارنى ھەممە دەپ كېلىۋاتىسىلەر. سىلەرگە بولۇۋاتقان ھۇجۇمنىڭ كۆپىنچىسى يەنە شۇ غەرب دۆلەتلىرىدىكى دېموكراتىك دۆلەتلەردە ياشاۋاتقان ئۇيغۇرلاردىن كېلىدۇ ئەمدى. قانداق چۈشىنىسىز بۇنى مەسىلەنگە؟ دېيىش ئېھتىمالى، مەسىلەن، بۇ مۇشۇ كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ ئىچىدە بۇ ھەر بىر دوكلاتنىڭ ئارقىسىغا بىز مۇستەقىل بولمىساق، بۇ ھوقۇقلارنى قايتۇرۇپ بەرسىمۇ، بىز يەنە ئوخشاشلا خىتاي بىلەن بىللە ياشىيالمايمىز دېگەن گەپنى كىرگۈزسە، قوبۇل قىلمامدۇ؟ بۇ مەسىلىنى مەن چۈشەنمىدىم، يەنى بۇ ناھايىتى جىددىي ھۇجۇم بولۇۋاتىدۇ شۇ ئەمدى. يا، توغرا. ئەمدى بۇلار، ئەلۋەتتە، ھۇجۇم قىلىدىغانلار، ئۇ مەقسەتلىك ھۇجۇم قىلىدىغانلار بار، قاراڭ. بىلىپ ھۇجۇم قىلىدىغانلار بار. ئەلۋەتتە، ئارزۇ، ئارمانلار، ھېسسىيات بار ھەممە ئىنساندا. ئۇ ھېسسىياتىمىزغا تايىنىپ گەپ قىلساق بولىدۇ. ئەمما بىر رېئاللىق بار بىر تەبىئەتتە. خوش. بۇ بىز ئىش قىلىدىغان ئادەم بۇ نېمىدە رېئاللىققا قاراپ ئىش قىلىشىمىز كېرەك. بىز ئۇ خەلقىمىزگە ھېچ يەردە، مۇشۇنى مەن ھەيران قالىمەن-دە، بۇلار نەدىن چىقىرىدۇ دەپ. ھېچ يەردە بىز ئاپتونومىيە تەلەپ قىلىمىز، مۇستەقىللىق تەلەپ قىلمايمىز دېگەن گەپ يوق بۇ يەردە. ھېچقانداق يەردە ئاغزىمىزدىن چىققان گەپ يوق. يا بىر يەرگە بارغان چېغىمىزدىمۇ ئۇلار بىزدىن سورىمايدۇ، سىلەر مۇستەقىللىق تەلەپ قىلامسىلەر، ئاپتونومىيە تەلەپ قىلامسىلەر؟ بىر يەرگە بېرىپ، رەسمىي بىر يەردە بولغان چاغدا بىز شۇ بىز ئۇچراۋاتقان زۇلۇمنى، خىتاينىڭ قىلىۋاتقان بېسىمىنى، زۇلۇمىنى شۇنى ئاڭلىتىمىز. شۇ ئۆزى، ئاشۇ بايام دېگەندەك شۇ ھەق ھوقۇقلىرىمىزنىڭ ھەممىسى دەپسەندە بولمىسا، بىز مۇستەقىل بولىمىز. ئىنسان ھەقلىرى دېگەندىكى ئاساس نېمىسى؟ ئىنسان ھەققىنىڭ ئەڭ بىرىنچى ئەركىن ياشاش. شۇنداققۇ؟ خوش. ھە. بۇ ئەركىن ياشاش شۇنىڭ ئىچىگە كىرىدۇ. نېمىشقى بۇ بولۇۋاتقان ئىش شۇ تەرەپ قاراپ مېڭىۋاتىدۇ. ھازىر بىزنى ھېچكىم تونۇمايتتى. مەسىلەن، قىرغىنچىلىق بولدى دەيلى. مىللىي ئىرقىي قىرغىنچىلىقنىمۇ خىتاي يۈرگۈزۈۋاتىدۇ خەلقىمىزگە قارشى. ئەمما بۇنىڭمۇ بىر بەدىلى بولۇۋاتىدۇ. ئۇ بولسىمۇ دۇنيانىڭكى بىزنى ئەمدى ئۇيغۇرلارنى، ئۇيغۇرلار مەسىلىسى دۇنيانىڭكى ئەڭ چوڭ مەسىلىلىرىدىن بىرىگە ئايلاندى ھازىر ئەمدى. خوش. خەلقئارالاشتى مۇشۇ نېمىدە. ھە، ئاستا-ئاستا ئۇندىن كېيىن مەن ئەمدى سىياسىي نېمىنى، بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ميۇنخېن خىتابنامىسى بار. بۇ 2005-يىلى نېمە قىلغان خىتابنامە. شۇ خىتابنامىدىمۇ بۇ مۇستەقىللىق، شۇ بۇ دېگەن گەپلەر شۇ يەردە بولۇنغان نېمە. بىزنى نېمىشقا بۇنداق ھېلىقى تەنقىد قىلىدۇ؟ نېمىشقا بۇ مەسىلىلەرنى بىلمىگەنلىكتىن كېلىپ چىقىدۇ دەپ. مۇستەقىل دېسەكلا، مۇستەقىل بولۇپ كېتىمىز دەيدىكەن بۇلار. بۇنداق ئەمەس. مۇستەقىللىق ئۈچۈن يول مېڭىش كېرەك. سەن ھېچنېمىنى قىلماي تۇرۇپ، مۇستەقىللىققا قەدەم ئاتالمايسەن. بىز، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، مۇشۇ ئىنسان ھەقلىرى قۇرۇلۇشى دەيلى. نېمە بولۇۋاتىدۇ ھازىر؟ مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى شەرقىي تۈركىستان بېسىۋېلىنغان زېمىن دېگەن نېمىنى بىز خەلقئارا ھوقۇقچىلار بىلەن نېمە قىلىپ، ھازىر ئاشۇ نېمىنى ئىشلەپ چىقىۋاتىمىز ھازىر. ھە. تارىخچىلىرىمىزنى يىغدۇق، دەلىللەرنى يىغدۇق، ئاشۇلارغا ۋەزىپە بەردۇق، نەچچە ئون مىڭ دوللار بېرىپ، شۇنى تەييارلاپ چىقىۋاتىدۇ ھازىر بىزنىڭكىلەر. ئاشانداق ئاساسلار بىلەن مۇستەقىللىقنى تەلەپ قىلىسەن. قۇرۇق شوئار بىلەن مۇستەقىللىق تەلەپ قىلمايسەن. شۇنىڭكى ئاساسىنى قۇرۇپ چىقىۋاتىمىز بىز ھازىر. شۇ يەرگە بېرىپ بىر ئادەمگە مۇستەقىل، بىز مۇستەقىل بولىمىز دېسە، قانداق مۇستەقىل بولىسەن، نېمىشقا مۇستەقىل بولىسەن دېسە، ئالا مانا دەپ، بىزنىڭكى قولىمىزدىكى نېمە ماۋۇ، بىز مۇستەقىل دەۋلەت بولۇپ ياشىغان، خىتاي ھۆكۈمىتى بىزنى بېسىۋالغان، مانا بېسىۋالغاننىڭكى نېمىلىرى، خەلقئارا ھوقۇق، خەلقئارا ئۆلچەم بويىچە بىزنىڭكى مۇستەقىل بولۇشىمىز كېرەك. بىز خەلقئارا ئۆلچەم بويىچىمۇ، خەلقئارا ھوقۇق بويىچىمۇ بېسىۋېلىنغان بىر زېمىن. مۇشۇنى ئېتىراپ قىلىشىڭلار كېرەك دەپ شۇنىڭغا قاراپ مېڭىۋاتىمىز بىز. شۇنى دەۋاتىمىز ھازىر ئەمدى. شۇنىڭغا قولىمىزدا نېمە بولۇشى كېرەك ھازىر؟ بىز دېدۇق، بىز ھازىر ئادەملەر بار. مەسىلەن، كامپتىكى، مەسىلەن، لاگېردىكى ئادەم دەيدۇ. لاگېردىكى ئادەملەر، لاگېردا ئادەم بار دېگىنىمىز ئۇ بىكار بىزنىڭكى. لاگېردا ئادەم بارلىقىنى دۇنياغا كۆرسىتىشىمىز كېرەك. شۇنداققۇ؟ شۇنىڭ بىلەن دۇنيا ئىشەندىغۇ، ھە؟ شاھىتلار چىقتى. مەيەردىكى تۇغقان، ئۇرۇق-تۇغقانلىرى قۇربان بولغانلار چىقتى، سۆزلىدى. نۇرغۇنلىغان دەلىللەرنى ئەكەلدۇق. خىتاي ھۆكۈمىتىنىڭ كامپلىرىنى، ھېلىقى ساتېلايت، سۈنئىي ھەمراھ نېمىلىرى چىقتى. شۇنىڭ بىلەن دۇنيا بىزگە ئىشەندى. ھە، ماۋۇ توغرىكەن دەپ. ھەم ئەنىڭدىن كېيىن شۇنى بېرىپ ئىشەندۈردۇق. بىزنىڭكى ۋەزىپىمىز ما سىرتتىكى، غەربتىكى، ئامېرىكىدىكى، بولۇپ مېنىڭكىدەك ۋەزىپىمىز، باشقا ئامېرىكىدىكى پائالىيەتچىلەرنىڭ ۋەزىپىسى نېمە دېسەڭلار، مۇشۇ نېمىلەرنى بېرىپ، دەلىللەرنى يىغىپ، ئاپىرىپ، ئا ئادەملەرنى قايىل قىلىش. بىزگە ماندا، ماندا نېمە بولۇۋاتىدۇ دەپ. بىزنىڭ خەلقىمىز خاتا ئويلاپ قالدىكەن. بىزنىڭ خەلقىمىز بۇ دۇنيادا ھېچقانداق ئادەمنىڭ ھېچقانداق ئادەمگە ئىچى ئاغرىمايدىكەن. ئوقۇپ بوپسا، ۋاي، ما ئېغىر ئەھۋالدا قاپتۇ، مانىڭغا ياردەم قىلاي دەيدىغان نېمە يوق بۇ دۇنيادا. ئاشۇ ئادەمگە بېرىپ، كېچە-كۈندۈز يۈگۈرۈپ ئارقىسىدىن گەپ قىلىپ، شۇ ئادەمنى قايىل قىلىش كېرەك. ئامېرىكا ھۆكۈمىتى، ئامېرىكا پارلامېنتىسى، ئامېرىكا دۆلەت مەجلىسى بىزگە ئىگە چىقىپ كەتتى دەپ، قانداق ئىگە چىقىپ كەتتى؟ ئەلۋەتتە، دۇنيا، بىزنىڭ خەلقىمىزگە بولغان زۇلۇم چوڭ رول ئوينىدى. ئەمما شۇ زۇلۇمنى بىز شۇلارغا ئاڭلىتالىدۇق. شۇلارغا ئۇقتۇرالىدۇق، شۇلارغا دەلىل-ئىسپاتلارنى بېرەلىدۇق، شۇلارغا پۈتۈن ماتېرىياللارنى بەرگەندىكى، ھېلىقى ئىنكار قىلالمايدىغان دەرىجىدە بولغاندىكى، ئۇلار بىر نېمە سۆزلەش مەجبۇرىيىتىدە قالدى. ھە. شۇنىڭ بىلەن چىقىۋاتىدۇ بۇ قانۇن لايىھەلىرى دېگەن. ئۆزلۈكىدىنلا ئۇلار قوپاپ، ۋاي، ئۇيغۇرلار دېگەن كۆزى قارا، قېشى قارا خەقكەن، بۇلار، بۇگە بىز ياردەم قىلايلى دەپ چىقمايدۇ بۇ نېمە. ئۇ ئىنسانلارنىڭكى مىڭ تۈرلۈك ئىشى بار ئۇلارنىڭكى. خوش. ئۇ زۇلۇمغا ئۇچرىغان ئىنسان دېگەن جىق يالغۇز ئۇيغۇرلا ئەمەس. ئۇلار بىر مىنۇت، بىر كۈن ئۇلارغا بىر نېمە ئەۋەتمىسەك، بىر ھەپتە ئۇلاردىن ئۇزاق قالساق، ئۇلار ئۇنتۇپ قالىدۇ بىزنى. ئۇلارنىڭ پۈتۈن، بىزنىڭكىلەر شۇنداق ئويلايدىغان ئوخشايدۇ. بۇ مەسىلە، بۇلار ئاشۇ ئۇيغۇرنىڭ مەسىلىسى بىلەنلا شۇغۇللىنىۋاتىدۇ دەپ. ئۇلارنىڭكى سېناتورلارنىڭ دەيمىز، كونگرېسمېنلارنىڭ دەيمىز، مىڭ تۈرلۈك مەسىلىلىرى بار. ئۇلارنىڭ ئالدىغا كېلىدىغان، بىزمۇ نەچچە نېمە، ھەپتە مېڭىپ، نەچچە كۈن مېڭىپ، ئاران يېرىم سائەتلىك، 15 مىنۇتلۇق ۋاقىت ئېلىپ كۆرۈشىمىز ئۇلار بىلەن. ئۇلارنىڭكى كۆرۈشىدىغان ئادىمى جىق، ئىشىكنىڭ ئالدىدا ساقلاپ تۇرغان ئادەم جىق، ئاشۇ ھال ئېيتىپ كېلىۋاتقان. ئۇلارغا بىرىنچى ھېلىقى مەسىلە ئۆزىنىڭ، ئاشۇ ئۇنى سايلىغان ئادەملەرنىڭ مەسىلىسىنى ھەل قىلىش. خوش، خوش. ئۇلارنىڭكى ھېلىقى ئارزۇ-ئارمانلىرىنى يەرگە كەلتۈرۈش. شۇنىڭدىن سايلىنىدۇ ئۇلار. ئۇلار بۇ باشقا خەلقلەرگە ياردەم قىلسام دەپ چىقمايدۇ ئۇ يەرگە. ئۇلار شۇ ئۆزىنىڭكى سايلىغۇچىلىرىغا ۋە بەرگەن ۋەدىلىرىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن چىقىدۇ. ئەمما شۇلارغا بېرىپ بۇ مەسىلىلەرنى ئاڭلىتىش كېرەك. بۇ ئۆزلۈكىدىن، ۋە جىم تۇرساقلا ھەممە خەق نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇنداق گەپ يوق. ئۇ ئۇيغۇر مەسىلىسى، ئۇيغۇرلارنىڭ بۇنداق زۇلۇمغا ئۇچراشى بىزگە مۇھىم بولغان بىلەن بەلكى باشقىلارغا مۇھىم ئەمەس بۇ مەسىلە. چاتىقىم نېمە دەيدۇ؟ ما ئۇيغۇركەن، ۋە مەن ئامېرىكىنىڭكى دەيمىز، تېكساس شتاتىنىڭكى بىر نېمە سېناتورى، ئۇنىڭكى نېمە نېمىسى بار دەيدۇ. لېكىن مۇشۇ ماڭغان يوللار، شۇنىڭغا بىزنىڭ خەلقىمىز مۇشۇ قىلىۋاتقان ئىشلارغا، مۇشۇ بېرىلگەن، قىلىنغان ئەجىرلەرگە بىر ئەسلىدە بىر رەھمەت ئېيتىش كېرەك. بوپتۇ، مۇشۇلار ناھايىتى ياخشى ئىش قىلىۋاتىدۇ، ھېچ بولمىسا شۇلارغا مەسىلىنى ئاڭلىتىۋاتىدۇ دەپ. بۇ، ئۇ ئەجرىنىڭكى نېمىسى، رەھمەت ئېيتىش ئۇ ياقتا تۇرسۇن، كەچكىچە تىل ھاقارەت. بۇنى ئەمدى بىز ئۆگىنىپ كەتتۇق ئۇنىڭغا. بىزنى مەقسەت مۇشۇ. بۇنىڭكى ئارقىسىدا مۇشۇنداق ھېلىقى تەنقىدلەرنىڭ، مۇشۇنداق ھۇجۇملارنىڭ ئارقىسىدا بۇ نەدىن بولمىسا خىتاينىڭكى بىر قولى بار. خىتاي بىۋاسىتە قول تىقمىسىمۇ، ۋاسىتىلىق ھاللار بىلەن مۇشۇ ئىنسانلارنى مۇشۇ ۋاز كەچۈرۈش مۇشۇ ئىشتىن. ۋە قويا، تاشلاۋە، بىكاردىن بىكار، ھەم بۇ ئىشنى قىلىمەنكەن، ھەم پۇل يەيمەنكەن. نېمىشقا بۇ ئىشنى قىلاي دەپ، بۇنى ھېلىقى مۇشۇ ئىشنى مۇشۇنچىلىك بېسىم، مۇشۇنچىلىك زۇلۇم، مۇشۇنچىلىك ئىسسىق سوغۇقلاردىن كېيىن يەنە بۇ ئىنسانلار تەۋرەنمەي ماڭغان ئىنسانلارغا بىر خەلقىمىزنىڭكى بىر ھۆرمىتى بولۇشى كېرەك. بىز سىلەرگە دېدۇق، بىز، مەن بۇ ئىنسان ھەقلىرى قۇرۇلۇشىدىن مائاش ئېلىپ ئىشلەۋاتقىنىمغا 4 يىل بولدى. مەن بۇ ئىشقا كىرىپ ئىشلەۋاتقىنىمغا 40 يىل بولدى. 40 يىلنىڭ ياغى مەن بۇ ئىشنىڭ ئىچىدە. خوش. ناھايىتى ئىسسىق سوغۇق نېمىلەر ئۆتتى بېشىمىزدىن. سۆزلىدىڭىز مۇشۇ نۇرغۇن جاپالارنى. جاپالارنى، ھەقىقەتەن ئاجايىپ جاپالارنى چەكتۇق. ھە. ئاچ قالغان ۋاقىتلار بولدى، توق قالغان ۋاقىتلار بولدى، سۇسىز قالغان ۋاقىتلار بولدى، ئۇيقۇسىز قالغان ۋاقىتلار بولدى. ئەمما نېمە بولسا بولسۇن، بۇ ئىشتىن ۋاز كەچمىدۇق. ھېلىقى بىر نېمە يۇقىدىكەن ئادەمگە، ئۇ يۇققان نېمە چىقمايدىكەن. بۇ مىللەت، ۋەتەنپەرۋەرلىك، مىللەتپەرۋەرلىك دېگەن بىر كېسەللىككەن ئىنسانلارغا. پەخىرلىنىدىغان بىر كېسەللىك ئەمدى بۇ. بۇ بىر يۇققاندىكى سىز قايسى ئىشتا بولغان بولسىڭىز بولۇڭ، قولىڭىز قاندا بولسۇن، قولىڭىز ئوتتا بولسۇن، يەنە ما مىللەت ئۈچۈن ئىش قىلىشنى ئالاھىدە بىر ئىش دەپ كۆرىسىزكەن. شۇنىڭغا قىزىقىسىزكەن. مەن باشقا ئىش قىلمايمەن بولدى، مېنىڭكى ئىشىم مۇشۇ، مەن مۇشۇ ئىشنى قىلىمەن دەپ. مۇشۇ ئىش ئۈچۈن نۇرغۇن قۇربانلارنى بەردۇق بىز. نۇرغۇن نېمىلەردىن ئايرىلدۇق. مەن ئۆزۈمنىڭ ئىش قىلىۋاتقان ئادەممەن. مەن 10 يىل گېرمانىيەدە ئازادلىق رادىيوسىدا ئىشلىگەن ئادەم. ھە. ھە. چوڭ مائاشلارنى بېرىپ ئىشلىگەن ئادەم. 10 يىل ئەركىن ئاسىيا رادىيوسىدا ئىشلىدىم. ئەركىن ئاسىيا رادىيودىكى ئىشىممۇ مۇشۇ سەۋەبلەردىن نېمە بولۇپ كەتتىم. ئەركىن ئاسىيا رادىيوسىدىن چىقىپ كەتتىم. چۈنكى ئىشىم ئەتراپتا قېلىپ، مەن ۋەتەن مىللەتنىڭ ئىشىگە كىرىپ كېتىپ، ھە، بۇ بىر-بىرى بىلەن توقۇنۇشۇپ، بۇ مۇشۇنداق بولدى. شۇنىڭغا ئەمدى ئۇلارغا دەيدىغان بىر گېپىمىز يوق. ھەممىسىگە ئاللادىن ئىنساپ تىلەيمىز. ئىش قىلىۋاتقانلارنى ھېلىقى بۇنداق ھېلىقى نېمە قىلمىسۇن، تەنقىد قىلسۇن ئەلۋەتتە. بىزگە كېلىپ، نېمىشقا مۇنداق دېمەيسەن، نېمىشقا مۇنداق دەيسەن، نېمىشقا مۇنداق قىلمايسەن دەپ تەنقىد قىلسا، بىز ئۇلارغا ياخشى جاۋاب بېرىمىز. بىز ھېلىقى تەنقىدتىن قورقمايمىز. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى بىز خەلقىمىز ھېلىقى بىزگە تەنقىد قىلسا، بىز خوش بولىمىز. چۈنكى ئۇ تەنقىد قىلغاننىڭ سەۋەبى بىزنى ئاشۇ ئىشنى قىلىۋاتقان ئادەم دەپ ھېسابلىغانلىقى، شۇ بىزگە شۇ سالاھىيەتنى بەرگەنلىك بولىدۇ. چۈنكى سەن نېمىشقا مۇنداق قىلمايۋاتىسەن، مەن ساڭا ما سالاھىيەتنى بەرسەم، مۇنداق ئىشنى قىلمىدىڭ دەپ تەنقىد قىلسا، ئۇنىڭغا بىزنىڭكى گېپىمىز يوق. بىز ئۇلارغا ھۆرمەت كۆرسىتىمىز. ھەر قانداق تەنقىدىي گېپى بولسا، ياخشىلىق بىلەن، نېمە بىلەن دېسە، بىز ئۇ گېپىمىزنى قىلىمىز، ئۇلارغا ھۆرمىتىمىزنى بىلدۈرىمىز، رەھمىتىمىزنى ئېيتىمىز. ئاشۇ تەنقىد قىلغىنىغا رەھمەت ئېيتىمىز. تەنقىد، تەنقىد، چۈنكى بىزنىڭ جىق نېمىلىرىمىزنى ئوڭشايدۇ. توغرا يولغا باشلايدۇ بىزنى. خوش، خوش. كۆپ رەھمەت. ئەمدى پروگراممىمىزغا ئاخىرىغا كېلىپ قالدۇق. قۇرۇلتاي بۇ قېتىم سايلام 12-نويابىر كۈنىسى چىقتى، سايلام ئۆتكۈزمەكچى. بۇ ھەقتە ئىككى ئېغىز گەپ قىلىپ ئۆتكەن بولساق. رەھمەت. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يەتتىنچى قۇرۇلتايىنى ئۆتكۈزىدۇ. مۇشۇ 11-ئاينىڭ 12سىدىن 14-كۈنىگە قەدەر. بۇنىڭغا پۈتۈن ناھايىتى جىق خىزمەتلەرنى قىلدۇق، تەييارلىقلار ناھايىتى ياخشى ئېلىپ باردى، ھەممە ئىشلار تەييار بولدى. بۇمۇ تارىخىي بىر، نېمە، ئالتىنچى قۇرۇلتايمۇ شۇنداق بىر تارىخىي قۇرۇلتاي بولغان. خوش. بۇ يەتتىنچى قۇرۇلتايمۇ شۇنداق تارىخىي قۇرۇلتاي بولىدۇ. چۈنكى بۇ قۇرۇلتاينى بىز باشقا ھېچ قۇرۇلتايلارغا ئوخشىمىغان بىر نېمىدە ئۆتكەزدۇق. بۇ ۋەكىللەر نېمىسى ناھايىتى ياخشى بىر دېموكراتىك بىر سايلام بىلەن ۋەكىللەرنى سايلاپ چىقتۇق. مۇشۇ قۇرۇلتايغا كېلىدىغان. قۇرۇلتاينىڭكى ئىشىكىنى ئاچتۇق ھەممەيلەنگە. كىم كېلىپ ئۆزىنى ۋەكىل قىلىپ كۆرسەتسە بولىدۇ دېدۇق. ئۇندىن كېيىن كىم ئۆزىنى مۇشۇ ۋەزىپىلەرگە نامزات كۆرسەتسە بولىدۇ دەپ، ھەتتا نامزات كۆرسىتىڭلار دەپ خەقلەرگە تەشۋىق قىلدۇق خەقلەرنى. بۇ جەھەتتىن بۇ قۇرۇلتىيىمىز ناھايىتى تارىخىي بىر قۇرۇلتاي. بىزمۇ ئالتىنچى قۇرۇلتاينىڭكى بىر ئىشلەپ قالغانلىقىمىز ئۈچۈن، ئالتىنچى قۇرۇلتايدا ۋەزىپە ئالغانلىقىمىز ئۈچۈن پەخىرلىنىمىز. چۈنكى ئالتىنچى قۇرۇلتاي دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئەڭ بىر غەلىبىلىك بىر نېمىسى دەپ قارايمەن. بولغان قۇرۇلتاي، شۇ قۇرۇلتايدا رول ئالغان ئىنسانلار، ۋەزىپە ئالغان ئىنسانلارنىڭكى بۇ ئەمەلگە ئاشۇرغان ئىشلىرى، قىلغان ئىشلىرى، قولغا كەلتۈرگەن نەتىجىلىرى مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى داۋا تارىخىدا ئەڭ غەلىبىلىك بىر دەۋر، نېمە دەپ قارايمەن، ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى دۇنياغا ئاڭلىتىش، خەلقئارالاشتۇرۇش مەسىلىسىدە. شۇنىڭغا بۇ قۇرۇلتايغا ياخشى بىر نېمە بىلەن كېتىپ بارىمىز، ئىنشائاللا. بۇ قۇرۇلتايدىكى ۋەكىللەر باشقا بۇ قۇرۇلتايدىكى ۋەكىللەردەك ئەمەس، ناھايىتى سالاھىيىتى بار بۇنىڭ ۋەكىللەرنىڭكى. ئۇنىڭدىن كېيىن بىز بۇرۇنقى قۇرۇلتايلاردا قۇرۇلتاي ئېچىلىدۇ، ۋەكىللەر كېلىدۇ، ۋەكىللەر قايتىپ كېتىدۇ، تۈگەيدۇ. بۇنداق بولمايدۇ. پۈتۈن شۇ قۇرۇلتايغا كەلگەن ۋەكىللەر، 207 ۋەكىل كېلىدۇ. 207 ۋەكىل شۇ يەنە بىر قۇرۇلتايغىچە ھەممىسى ۋەزىپە ئالىدۇ ئەمدى. ھەممىسى بىر ئىشتا، بىر ئىشنى ئارقىسىدىن ماڭىدۇ، بىر ۋەزىپە بېرىلىدۇ، شۇ ۋەزىپىنى ئادا قىلىدۇ. ئۇنداق ئىش يوق. مەن قۇرۇلتايغا ۋەكىل بولدۇم دەپ، بېرىپ قۇرۇلتايغا ۋەكىل بولاپ، بېرىپ سايلامغا قاتنىشىپ قويۇپلا كېتىپ، ھېلىقى ئىشنى ئۇنتۇپ قالىدىغان بولمايدۇ بۇنداق ئىش. ماۋۇ قۇرۇلتايغا كەلگەن ۋەكىللەر ئەمدى يەتتىنچى، سەككىزىنچى قۇرۇلتايغىچە ھەممىسى بىر ۋەزىپە ئېلىپ، ۋەتەن مىللەت ئۈچۈن بىر ئىش قىلىدۇ. دېمەككى، بۇ قوشۇنىمىز شۇنچىلىك ھېلىقى كېڭەيگەن بولىدۇ ئەمدى. خوش، خوش. بۇ 15 دانە كومىتېت بار، شۇ كومىتېتلارنىڭ ھەممىسىگە كىرىپ، بۇلار ۋەزىپە ئېلىپ، بۇ يەردە ۋەزىپىلىرىنى ئىجرا قىلىدۇ. كومىتېتلارغىمۇ ناھايىتى كېڭەيتىلىدۇ. كومىتېتلارنىڭكى، ئۇلارنىڭكى سالاھىيىتى بېرىلگەن، ئۇلارغا بېرىلگەن ۋەزىپىمۇ ناھايىتى ئېغىر بولىدۇ. شۇنىڭغا قاراپ ئەمدى كومىتېتنىڭكى ئەزاسى جىق بولغاندىكى. دېمەككى، ئۇيغۇرلارنىڭكى نېمە، داۋا تارىخىدا بىر بۇرۇلۇش نېمىسى بولدى دېسەك بولىدۇ. مۇشۇ ئالتىنچى قۇرۇلتاينى. ئەمدى يەتتىنچى قۇرۇلتاي ناھايىتى بىر سەزگۈر بىر ۋاقىتتا ئېچىلدى. يەتتىنچى قۇرۇلتاينىڭ ۋەزىپىسى تېخىمۇ ئېغىر بىر ۋەزىپە ئەمدى. خەلقىمىزنى بىر يورۇقلۇققا چىقىرىش كېرەك ئەمدى. مۇشۇ، بۇنىڭ ئۈچۈن ناھايىتى بۇ ۋەكىللەر ناھايىتى سايلايدىغان ئادەملەر ناھايىتى مۇھىم. ئۇلارنىڭكى تەجرىبىسىگە، ئۇلارنىڭكى قىلغان ئىشلىرىغا، بۇرۇن قىلغان ئىشلىرىغا، قولغا كەلتۈرگەن غەلىبىلىرىگە، شۇنىڭغا قاراپ ئۇلارنى سايلاپ، چۈنكى ماۋۇ 3 يىل ئىچىدە بىز ئەگەر ۋەتەن مىللەت ئۈچۈن بىر بۇرۇلۇش نۇقتىسى، بۇرۇلۇش خاراكتېرلىك بىر نېمە ئەكەلمىسەك، بىز ھېلىقى يامان كەچ قالىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ قۇرۇلتاي يامان بىر تارىخىي ئەھمىيەتكە ئىگە بىر قۇرۇلتاي بولىدۇ. ئىنشاللا ھەممىمىز ئەتىلىكى بىز ماڭىمىز ئەمدى، كۆرىمىز. ئەمدى يەنە بىرسى، ئەمدى بۇنى بىر چېخ جۇمھۇرىيىتىدەك بىز بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى بولمىغان، باشقا بىر دۆلەت بولغان، ئۇ يەردە بىر ئۇيغۇرمۇ يوق بىر دۆلەتتە ئېچىۋاتىمىز. ياخشى، ئىنشاللا. ناھايىتى ياخشى تەييارلىقلار بولدى. بۇ يەرگە، بۇ ئەڭ چوڭ قۇرۇلتايلارنىڭ بىرى بولۇۋاتىدۇ ھازىر. بۇ يەرگە چۈنكى نۇرغۇنلىغان چەت ئەللىك پارلامېنت ئەزالىرى، ياۋروپا پارلامېنتى، ياۋروپانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدىن پارلامېنت ئەزالىرى كېلىۋاتىدۇ. ئۇنىڭ سىرتىدا ئۇندىن كېيىن چېخ جۇمھۇرىيىتىنىڭ ئۆزىنىڭمۇ رەھبەرلىرى، نېمىلىرى ناھايىتى ھەمكارلىشىۋاتىدۇ بۇنىڭدا. مەسىلەن، نېمە، پراگ شەھەر باشلىقى ئۆزى ئالاھىدە بىر رېسېپسىيون، يەنى نېمە بېرىۋاتىدۇ، مېھمان چاقىردى، ھەممەيلەننى نېمە قىلىدىغان. ئامېرىكا ئەلچىخانىسى بۇنىڭدا بىر رېسېپشن بېرىۋاتىدۇ، مۇشۇ كەلگەن نېمىلەرگە، ۋەكىللەرگە نېمە قىلىپ. ئۇنىڭدىن كېيىن بىر 52 چەت ئەللىك نېمە كەلدى، مۇتەخەسسىس ۋە پارلامېنت ئەزالىرى ھەر قايسى دۆلەتلەردىن، پارلامېنت كانادادىن كېلىۋاتقان، كانادا پارلامېنتىدىن كېلىۋاتقان، بۇ ئەنگلىيە پارلامېنتىدىن كېلىۋاتقان، گېرمانىيە پارلامېنتىدىن، چېخ پارلامېنتىدىن. يەنى بۇ ئۇيغۇر مەسىلىسىنىڭكى قانچىلىك بىر خەلقئارالىق بىر مەسىلىگە ئايلىنىۋاتقانلىقى، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلارنىڭمۇ سىياسىي تەلەپلىرىنى ئوتتۇرىغا قويىدىغان ۋاقىتنىڭكى كەلگەنلىكى، بۇ بايام بىزنى تەنقىد قىلىدىغان قېرىنداشلىرىمىزغا بەلكى تېخىمۇ بۇنىڭدىن كېيىن تېخىمۇ بۇلارنى كۆرۈپ، بەلكى پىكىرلىرى ئۆزگىرە، ئەمدى شۇ تەرەپكە ئەكېتىپ بارىدۇ، مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نېمە قىلىپ ئەكېتىپ بارىدۇ بۇ مەسىلىلەرنى. خوش، خوش. خۇدايىم بۇيرۇسا، ئىنشاللا، كېلەركى 3 يىلنىڭكى ئاخىرىدا ياخشى بىر نەتىجىلەر بىلەن، يۈزىمىزنىڭ ئاقى بىلەن چىقىمىز دەپ ئويلايمەن. ئىنشائاللا، ئۇتۇق تىلەيمىز ئەلۋەتتە. ئەلۋەتتە، مېۋىلىك دەرەخكە تاش داۋاملىق كۆپ تېگىدىغانلىقى بىر ھەقىقەت. بۇ قۇرۇلتاينىڭ گېپىنى قىلىۋاتقان ۋاقتىدا مەن مۇشۇ ئالدىنقى كۈنى مۇشۇ قۇرۇلتاينىڭ مۇشۇ قېتىمقى يىغىنى ھەققىدىمۇ بىر ناھايىتى جىق ئىنكاس چۈشكەن بىر نەرسىنى كۆرۈپ قالدىم. بۈگۈن ئەمدى ناھايىتى ئەركىن سۆھبەت قىلىمىز دەپ ئولتۇرۇپتۇق. مۇشۇ، بەلكىم شۇ غەرب دۆلەتلىرىدە بىرسى بولسا كېرەك، مۇشۇ قۇرۇلتايغا مىللەت ۋەكىلى بولۇپ سايلانغانلىقىنى، كېيىن ئۆزى ئىستېپا بېرىپ، ئۇنىڭدىن چېكىنگەنلىكىنى، چۈنكى ئۇ يەرگە بارىدىغانلارنىڭكى، ئۇ دۆلەتلەردىن ۋەكىل بولۇپ بارغانلارنىڭ ساپلام ئەر-ئايال، ئەر-ئايال بولۇپ كەتكەنلىكىنى كۆرۈپ، ھەم ئالدىن ئالا توردا ئېچىلغان يىغىندا كىمنىڭ رەئىس بولىدىغانلىقى ئاللىبۇرۇن بېكىتىلىپ بولغانلىقىنى بىلىپ چېكىنگەنلىكىنى، بىز غەرب دېموكراتىك بىر دۆلەتتە ياشاپ تۇرۇپ، بۇ ئىش مەن كاللامدىن، ئىدىيەمدىن ئۆتمىدى دېگەن گەپنى بىر ماقالە سۈپىتىدە يېزىپ ئوتتۇرىغا چىقتى. نۇرغۇن ئىنكاسلار بولۇپ كەتتى ئەمدى. بۇ بىر ئىغۋامۇ ياكى مۇشۇنداق بىر رەزىل پەيتتە ئوتتۇرىغا قويۇلغان، بۇ ئەر-ئاياللار قاتار چېيىمۇ بۇ دەپ نۇرغۇن بىر ئۇنۋان بىلەن شەكىلدە چىقىپتۇ ئەمدى. بۇ جىددىي شەكىلدە سىلەرگە قىلىنغان بىر ئىغۋا بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. سىزنىڭ ئۆز ئاغزىڭىزدىن بىر ئاڭلىساق بۇ مەسىلىنى. يا، بۇ بەلكى بۇ ئۆزىنىڭكى پىكرىنى بايان قىلغاندۇ بۇ قېرىنداشىمىز، بۇنى ئىغۋا دەپمۇ قارىمايمىز، ئەلۋەتتە. بەلكى تەنقىدىي پىكىر بولۇشى مۇمكىن. ئۇنىڭغا بىر جاۋاب بېرىش، نېمە، بۇ خاتا ئاڭلاپ قاپتۇ. ئۇنداق ئەر-ئايال، ئەر-ئايال دېگەن نېمە يوق. بىر بەش-ئالتە نېمە بار ئەمدى. ئەر-ئايال پائالىيەتچى بار. بۇلار ياخشى پائالىيەت قىلىۋاتقان ئىنسانلار ئەمدى. بىزنىڭ ئارىمىزدا ئاياللارمۇ بولۇشى كېرەك. دۇنياغا بىر كۆرسىتىش ئۈچۈن، ئۆزىمىزنى بۇ تەشكىلاتنىڭكى ئوبرازىنى بىر ياخشىلاش ئۈچۈن، بۇلارمۇ پۈتۈنلەيلا ئەرلەركەن، ئاياللار يوقكەن دەپ نۇرغۇن تەنقىدلەر بار غەربتە بىزگىچۇ. سىلەرنىڭ ھېچبىر يىغىنىڭلارغا ئايال كەلمەيدۇ. ھېچبىر نېمىدە ئايال يوق، بۇ قانداق گەپ بولدى؟ 50% ئايال تۇتسا پۈتۈن ھەممە ئادەمنىڭكى ھوقۇقىنى بىزنى قوغداۋاتقانلارنىڭكى بىزگە بېرىۋاتقان نېمىلىرى بار ئەمدى. سىلەر بۇ قانداق گەپ بولدى، بۇ ئوڭشىمامسىلەر بۇنى دەپ. دېگەندىكى بىز ھەتتا بۇ قېتىم شۇ بىز جىق تەشۋىق قىلدۇق، ھەتتا ئاياللارنى تەشۋىق قىلدۇق. كىرىڭلار، نېمە قىلىڭلار، ۋەزىپە ئېلىڭلار. ياشلارنى تەشۋىق قىلدۇق ئەمدى. بىزنىڭكى نېمىمىز ياشلاشتۇرۇش بۇنى. ئەمدى بىزلەر ئاخىرىدا بىر نەچچە يىل يەنە ئىشلەرمىز. ئەندىن كېيىن بۇنى ياشلارغا بېرىشىمىز كېرەك. ياشلار بىز ئۆلگۈچە، بىز چېكىنىپ چىققۇچە ياشلار كېلىپ مول تەجرىبىلەرگە ئىگە بولۇۋېلىشى كېرەك. چۈنكى بىزدە نۇرغۇن تەجرىبىلەر بار، نۇرغۇن نېمىلەرنى بېشىمىزدىن ئۆتكۈزدۇق. بۇ سىياسىي پائالىيەت دېگەن ناھايىتى سەزگۈرلۈك تەلەپ قىلىدىغان، ناھايىتى ئۇستا بولۇش كېرەك بولغان، ھەممە يەردە ھېلىقى ئۆزىنى ھەم، چۈنكى ھەر قانداق يەردە بىز مىللىتىمىزنىگە ۋەكىللىك قىلىمىز ئەمدى. مىللىتىمىزنى تەمسىل قىلىمىز. ئۇنداق بولغاندىكىن شۇنداق تەمسىل قىلالايدىغان بىر جاسارەت، بىر قابىلىيەت، بىر ئىقتىدار، شۇنىڭغا قارىتا بىر سەزگۈر مېڭە، ئۇندىن كېيىن ياخشى ئىستراتېگىك ئويلايدىغان بىر كاللا بولۇش كېرەك بۇ ئىشنى قىلىپ ئېلىپ بارىدىغان ئىنسانلاردا. ياشلار ئەلۋەتتە چىقىدۇ، ياشلار چىققاندىن كېيىن ياشلار بەزىلىرى تەجرىبىسىز بولىدۇ، ئەمما مۇشۇ ئىشنىڭ ئىچىگە كىرىپ، بىر يىل، 2 يىل بىللە، 3 يىل بىللە نېمە بولسا، ئۇلار شۇ تەجرىبىگە ئىگە بولۇپ كېتەلەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ داۋانى شۇلار ئېلىپ بېرىش كېرەك. نۇرغۇن جەھەتلەردىن ئاندىن كېيىن ئۇلار بىزدىن ئىلگىرى ئەمدى. بىز قىلالمىغان ئىشلارنى ئۇلار قىلىدۇ. شۇنداق ئىقتىدارلىق ياشلارمۇ بار. ئاندىن كېيىن ئىككىنچىسى ئاياللار، ئاياللارنىمۇ شۇنداق تەشۋىق قىلدۇق. شۇنىڭ ئۈچۈن بەزى نېمىلەردە، دۆلەتلەردە ھەتتا ئۇلار قوبۇل قىلمىسىمۇ سايلاپ قويغان نېمىلەر بار ئەمدى. بىز ۋەكىل سايلاڭلار دېگەندىكى، ۋەكىل سايلىغاندىكى ئاشۇلارنى باشقىسى كۆرسىتىپ، ما بولسۇن دېگەندىكى ئۇلار مەجبۇر بولۇپ قالغان نېمىلەر بار ئەمدى بۇ يەردە. بىزنىڭكى شۇنىڭغا دەپ، بۇرۇن مېنىڭ ئايالىممۇ شۇ نېمىتتى ئەمدى، ۋەكىلتى، مەن بۇدا قېتىم ئەمدى ئۇ دېدىم، ياق، بۇنداق بولمايدۇ دەپ نېمە قىلىپ قويدۇم ئەمدى. ئەمما بۇ يەردە مەجبۇر قالغان ئەھۋال بار. شۇ دەرىجىدە ئۇنداق جىق ئەمەس. بىر بەش-ئالتە دانە شۇ نېمە بولغان ئىش بار. بۇنى ئەمدى ئۇنىڭغا ئۇنداق كۆڭۈل نېمە قىلسا بولمايدۇ. ئىككىنچىسى ئەمدى بۇ يەردە رەئىس بولۇپ سايلىنىدىغان ئادەم مەلۇم بولۇپ بولدى دېگەندىكى، ئەمدى بىز، مەنمۇ شۇ رەئىسلىككە نامزاتتىم ئەمدى. مەن ئۆزۈمنىڭ نامزاتلىقىنى قايتۇرۇۋالدىم. چۈنكى نەچچە ئادەم چۈشىدۇ، نەچچە ئادەم نامزات بۇ قېتىم؟ ھازىر بىر ئادەم بولۇپ قالدى ئەمدى. ئىككى ئادەم نامزاتتۇق رەئىسلىككە. مەن ئەمدى ھازىر پەقەت دولقۇن ئەيسا. دولقۇن ئەيسا. مەن ئەمدى ئىجرائىيە كومىتېتىغا نامزات بولدۇم. چۈنكى ئىجرائىيە كومىتېتى بۇ تەشكىلاتنىڭكى، بىلىسىز، تەشكىلات بۇ ئاساس ئىجرائىيە كومىتېتىغا تايانغان تەشكىلات. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى. كوللېكتىپ رەھبەرلەر. ئەڭ كۆپ ئىشنى شۇ. ھە، ئاساس قىلىدىغان ئىجرائىيە كومىتېتى. ئىجرائىيە كومىتېتىنىڭ قولىدا 15 دانە كومىتېت بار. شۇلار ئىش قىلىدۇ ئەمدى. بۇ ئاساس گەۋدىسى شۇ. شۇلار بولغاندىكى، مەن ئەمدى ئۆتكەن 4 يىل ئىچىدە ئىجرائىيە كومىتېتى رەئىسى بولۇپ ئىش قىلدىم. ئۇنىڭدىن كېيىن بۇ كەلگۈسى ما 3 يىلدا دېدۇق، ناھايىتى ھېلىقى مۇھىم 3 يىلغا كىرىپ كېتىپ بارىمىز. شۇنىڭ ئۈچۈن مەن ئاشۇ نېمىدە تۇرۇۋېرەي دېدىم ئەمدى. ئەمدى سايلىسا ۋەكىللەر، شۇنىڭدا بولاي دەپ، شۇنىڭغا نامزات بولدۇم. ئەمدى دولقۇن ئەيسا، ھەتتا دولقۇن شۇنداق خالايتتى. سىز بولۇڭ دەپتە، بىزنىڭ ئىچىمىزدە ئەمدى ھەتتا شۇنداق قىلغان. ئۆتكەن سايلامدىمۇ شۇنداق بولغان. دولقۇن ئەيسامۇ رەئىسلىككە نامزات بولدى، مەنمۇ رەئىسلىككە نامزات. ئەمما دولقۇن ئەيسا ھەم ئاندىن كېيىن ئىجرائىيە كومىتېتىغىمۇ نامزات، مەنمۇ نامزات، شۇنداق بولغانتۇق. مۇنداق بولۇپ قالسا، مۇنداق بولا دەپتە ئەمدى. شۇ ئەمدى بۇ يەردىمۇ ئىككىنچىسى، ئۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ يەردە دولقۇننىڭكىمۇ ھازىر رەئىس بولۇش سۈپىتى بىلەن قىلىۋاتقان نۇرغۇن ئىشى بار. رەئىسلىكتىن نېمە بولۇپ كەتسە، مەن نېمە سايسام، بەلكى ئۇ كونتاكتلار، ئۇ نېمىلەر ھېلىقى توختاپ قېلىشى مۇمكىن، ياۋۇتا سۇسلاپ قېلىشى مۇمكىن. مەن ئۇلار بىلەن يېڭىدىن مۇناسىۋەت قۇرۇپ، ئۇنداق قىلىپ بولغۇچە بىر مۇنچە زامان ئۆتەپ كېتىشى مۇمكىن. بۇ بىزنىڭكى ھازىر ھېلىقى زامان ئۆتكۈزىدىغان نېمىمىز يوق ئەمدى. ھە. شۇ سىنالغان ئىنسانلار ھېلىقى ۋەزىپە ئېلىشى كېرەك. ئادەملەرنى ئەكەپ سىنايدىغانغا ۋاقتىمىز يوق ھازىرقى نېمىدە. ئەمدى ئىنسانلار كېلىپ ئۆگىنىدۇ، ئۆگىنىشى مۇمكىن. لېكىن ئاساسلىق نېمىلەردە تۇرۇشى كېرەك بىزنىڭكى دەپ ئويلاپ، شۇنىڭغا مەن ئۆزەم شۇ نېمىلەرنى ئويلاپ، مەن دېدىم، مەن بۇنىڭدىن چېكىنەي دەپ. ھەم بىزنىڭكى بەزى نېمىلەردىن ئالغان تەلەپلەرمۇ بار، كەلگەن تەكلىپلەرمۇ بار. شۇ تەكلىپلەردىمۇ، ما تۈركلەرنىڭ بىر گېپى باركەن، دەرەي گەچەركەن ئاتى دېيىشتىرمە دەپ ئەمدى. ھە. ھە، شۇنداقمۇ؟ خوش، خوش. ئۆستەڭنى ئۆتۈۋاتقان چاغدا ئاتنى ئالماشتۇرماڭلار دېگەن گەپ. بۇ ناھايىتى توغرا بىر گەپ ئەمدى. مۇشۇنداق بىر سەزگۈر پەيتتە نېمىنى ئالماشتۇرۇشنىڭكى ھاجىتى يوق. ئەگەر بىز بۇرۇن بىر ئىشنى قىلالمىغان بولساق، باشقىلار بىزدىن، بىز چىقساق ناھايىتى ياخشى قىلىۋېتىمىز دېگەن بولسا، ئۆزىنى كۆرسىتەتتى ئۇ يەرگە. شۇنداقمۇ؟ خوش، خوش. ھە. ئەمما ئىجرائىيە كومىتېتىغا باشقىلارمۇ كۆرسىتىپتۇ. ئۇنى مەن تەبرىكلەيمەن، قارشى ئالىمەن، ئەلۋەتتە. ئۇ يەردە ئۇلار سايلىنىپ قالسا، ئۇ سايلىغۇچىلارنىڭكى نېمىسى ئەمدى، ئۇلارنىڭكى ئىرادىسى ئۇ يەردە. خوش، خوش. ئۇلارمۇ بىر نېمىنى بىلىپ، نېمە قىلىپ، ئويلاپ سايلايدۇ، ئەلۋەتتە. بۇنىڭدا ھېلىقى ھېچقانداق بىر نېمە يوق. شۇ ھازىرقى شارائىتتا شۇنداق بىر نېمىگە دۇچ كەپ قالدۇق. ئۇ ھېلىقى بىر ئادەملا بولۇۋالىمەن دېگەن نېمە يوق ئۇ يەردە. ئۇ دولقۇن ھېرىپ، نېمە قىلىپ، مەن مۇشۇ ئىشتىن باشقا بىرسى ئالسىكەن دېگەن نېمىدە ئەمدى-دە، ئەمدى. ئەمما بايام دېگىنىمدەك، مۇشۇ نەچچە يىل جەريانىدا مەن ئامېرىكىدا مەن قانداق نېمە بولۇپ كەتكەن بولسام، مۇناسىۋەتلەر قۇرۇلۇپ كەتتى، ئاشۇنداق نېمە بولسا، ياۋروپادىمۇ ھازىر مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولۇش سۈپىتى بىلەن دولقۇن شۇنداق جىق ھېلىقى نېمە قۇرۇلغان گەپ، بۇنىڭ باغلانغان گەپتە. ھازىر بىردىنلا بۇ رەئىس چۈشۈپ، ئەگەر مەن سايلىنىپ قالسام ئەمدى پەۋقۇلئاددە، مەن چىقىپ قېلىش ئېھتىماللىقىم بولسا، ئۇنى چىقساق، ئۇ يەردىن كېيىن ئۇ نېمىلەرنى قايتىدىن قۇرۇپ، قايتىدىن نېمە قىلىش، بەلكى دولقۇن سايلىنىشى مۇمكىن. لېكىن ئېھتىمال سايلىنىپ قالسام، ئۇ يەردە قايتىدىن قۇرۇش ئۈچۈن بۇنىڭغا بىر مۇنچە نېمە ۋاقىت كېتىدۇ. ھەتتا دولقۇن ئۆزى مەندىن نېمە قىلغان، سىز بولۇڭ، بىللە نېمە كىرەي دەپ. ئەمما مەن مۇشۇ سەۋەبلەرنى توغرا تاپتىم ئەمدى. ئا گەپنىمۇ توغرا تاپتىم. ئەڭ ھالقىلىق بىر پەيتتە بۇ نېمە، ئەندىن كېيىن كەلگەن جىق تەلەپلەر، تەكلىپلەردە مۇشۇنداق تۇرۇپ، نېمە تۇتساڭلار يامان ياخشى مېڭىۋاتاتتى. يەنە بىر نېمە چىقىپ، بۇ يەردە ھېلىقى بىر سەكتىگە ئۇچرىمىسۇن بۇ دېگەن نېمىلەرمۇ بولدى. شۇنى، شۇ تەكلىپلەر ئاساسىغا ھەم شۇ بايام دېگەن كۆز قاراشلىرىم نەتىجىسىدە مەن دېدىمكى، مەن بۇ رەئىسلىكتىن مەن ۋاز كېچەي، نامزاتلىقتىن. مەن پەقەتلا شۇ ئىجرائىيە كومىتېتىنىڭ نامزىتى بولاي دېدىم. بۇ ھېلىقى ياخشى بىر ئىش. ئەگەر ئاپىرالمىغان بولسا، ياخشى ماڭدۇرالمىغان بولسا، شۇنداق دېگەن بولسا، ئۇ چاغدا خەق دېگەن بولسا ئەمدى. خوش، خوش، خوش. دېيىشى ھەقلىقتى. ۋاي، بۇ ماڭدۇرالمىدى، نېمە قىلالمىدى، بۇ يەنە تۇرۇۋالدى بۇ يەردە. بۇنى چۈشۈرۈۋېتەيلى، چۈشۈرۈۋېتىش، كېتىش كېرەك دېگەن، ھېچكىم كېتىش كېرەك دېگەن، ئۇنىڭغا سەۋەب كۆرسىتىدىغان بىر نېمە يوق ھازىر. خوش، خوش. ھە، شۇ. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. قىممەتلىك مەلۇماتلارنى بەردىڭىز. تولقۇن ئەيسا ئەپەندىممۇ سارايېۋودا ئېچىلغان قېرىنداشلىق ئۇچرىشىشىمىزغا كەلگەن ۋاقتىدا، شۇنداق بىر گەپنى قىلغانتىم سورۇندا، بۇ جاپا، كېچە-كۈندۈز مۇشۇنداق. مەندىن كەينىدىن گەپ قىلىدىغانلارمۇ جىققۇ ئەمدى قاقشاپ تۇرغانلار. ئائىلەم، بالىلىرىمدىن تارتىپ مەندىن رازى ئەمەس. ئۇلار بىلەن ھېلىقى كۆڭۈل بۆلۈپ بولالمىغاندىكىن. بۇ مىللەتنىڭ دەۋاسىنى قىلىمەن دېگەن ئادەمنىڭ كەينىدىن مۇشۇنداق ھەر خىل ئىشلار بولىدىكەن دەپ، مۇشۇنداق بىر گەپنى قىلغان. نەق مۇشۇ ئەمدى ھەممىمىز شۇنداق. ھەممىمىز شۇنداق. چۈنكى بىزمۇ ئاشۇنداق، بىز ئائىلىمىزدە، ئائىلە نېمە ئەمەس ئەمدى. بالىلار شۇ خاپا. باشقىلار نېمىدە، مەيەرگە بارىدىكەن، بىز بارمامدۇق دېسە، مەن دەيمەن، بالام، بىز بارالمايمىز ئۇ يەرگە، بىز، مېنىڭكى مۇنداق ئىشىم بار دېگەندىكىنلا، ھازىر ماڭا دېمەيدىغان بولدى ئەمدى. خاپا مېنىڭكى بالىلىرىم ماڭا خاپا. چۈنكى ئۇلارنى بىز بىللە بىر يەرگە ئاپىرالمايمىز، تەتىلگە بارالمايمىز. مەسىلەن، بىز بىر تەتىلگە بىر بارمىغانغا يىللار بولۇپ كەتكەن گەپ، بىلمەيمىز ھەم تەتىل دېگەننى. ئۇ بالىلىرىم دەيدۇ، «دادا، مالا مەيەرگە بارىدىكەن، ئالا ئەيەرگە بارىدىكەن، بىزمۇ بارساق» دېگەن. ۋاقىت يوق ئۇنىڭغا. بۇنداق بىزنىڭ ۋاقتىمىز يوق. ھە. بۇ خەلقىمىز بۇنى بىلمەيدۇ. ئەمدى گەپنىڭكى نېمىسىنى دېسەك، مۇشۇ نەچچە يىل بولۇپ كەتتى، ئايلار بولۇپ كەتتى. 5 سائەتتىن، 4 سائەتتىن جىق ئۇخلىمىدىم. ئۇخلىغان ئەمەس ئەمدى مەن. چۈنكى كۈندۈزى باشقا ئىش جىق، ئاخشامدا، كېچىدە ئولتۇرۇپ ئىش قىلىش كېرەك. مەسىلەن، بايام دېگىنىمدەك مۇشۇ دوكلاتلارنى، بۇ ئىنسان مەزنىڭكى كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ ئىشى بار. ئۇ يەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىشى بار. بۇلارنىڭ ھەممىسىنى بىللە ئېلىپ مېڭىش كېرەك ئەمدى. توغرا. بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغىمۇ قول-پۇت بولۇپ بولۇۋاتقان بىر تەشكىلات ماۋۇ ئەمدى. بۇنىڭدىن پايدىلىنىپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى نۇرغۇن ئىشىنى مەن قىلىۋاتىمەن ئەمدى. مۇشۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىدا. ئۇ يەردە 10 ئادەم ئىشلەيدۇ دەۋاتقان گەپ. ھەممىسى ۋەتەن مىللەتنىڭ ئىشى ئەمدى. شۇلارغا ھەممىسىگە ئۇ يەر، ئۇ ئامېرىكىدەك بىر يەردە ئىش كۆرسىتىپ بېرىش ناھايىتى جىددىي مەسىلە. ئۇلارنى بىكار قويماسلىق كېرەك، ئىشلىتىش كېرەك. ئىشلىتىش ئۈچۈن سىزمۇ ئىشلىشىڭىز كېرەك ئەمدى. ھە. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولمىسا، بۇنداق چىقالمايدۇ. شۇ بايام دەپ ئۆتتۈمغۇ سىزگە. بۇ، ئۇ ئىنسانلارنى بىلەن ھەر كۈن دېگۈدەك ھېلىقى بىر باھانە قىلىپ، ئاشۇلار بىلەن مۇناسىۋەت قىلىپ تۇرۇشمىسىڭىز، سىزنى ئۇنتۇپ قالىدۇ. توغرا. ئۇ يەردە ئۇندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا باشقا ئادەم كەلگەن. مەسىلەن، مۇشۇ بايدېن نېمىسى مەسىلىسىدە ھازىرغىچە شۇنداق ھېلىقى قىيىنچىلىقلاردا ئەمدى. بىز شۇنداق ياخشى مۇناسىۋەت قۇرغاندىكى، بىر نېمە بولىدۇ، بىر سايلام بولغاندىن كېيىن، ئا ھۆكۈمەت كېلىپ، ما ھۆكۈمەت ئولتۇرسا، يېپيېڭى ئادەملەر كەلگەن ئۇ يەرگە. بۇ مۇناسىۋەت قۇرۇش دېگەن، بۇ نەچچە يىل، بۇ ھېلىقى ئىنسان، پۈتۈن ئىشلار مەن سىلىگە دەي. پۈتۈن ئىش شەخسىي مۇناسىۋەتلەرگە باغلىقكەنچۇ. شۇ مۇناسىۋىتىڭىز شۇ ئادەملەر بىلەن ياخشى بولسا، شۇنىڭكى، مەسىلەن، كونگرېسمەنلەر، ئۇلار، بۇلار دەيمىز، ئۇلار كونگرېسمەنلەر بىلەن بىرەر قېتىم كۆرۈشىمىز ئەمدى. جىق نېمە قىلمايمىز. ئۇلارنىڭ قول ئاستىدىكى ئادەملەر بار. ئۇلار بىلەن ناھايىتى ياخشى مۇناسىۋەت قۇرۇشىمىز كېرەك. خوش، خوش. ئۇلارغا بېرىپ شۇ ھىجىيىپ گەپ قىلىشىڭىز كېرەك. ئۇلار بىلەن كۈلۈشىڭىز كېرەك. ئولتۇرۇپ قوپۇشىڭىز. ئۇ بولمىسا، دوستلۇق قۇرۇلمايدۇ ئاندىن كېيىن. بۇ مۇناسىۋەتنى، سىياسىي مۇناسىۋەتنى بىر شەخسىي دوستلۇققا ئايلاندۇرماستىن تۇرۇپ، چوڭ ئىشنى قىلالمايسىز. ھە. شۇلار بىلەن شەخسىي ئالاقە، دوستلۇق، شەخسىي مۇناسىۋەت نېمە قىلغاندىكىن، ئەندىكىن ئۇلار ئەندىكىن سىزگە كۆڭۈل بۆلۈپ ئىشنى قىلىدۇ. ھە. بولمىسا، ھېلىقى بۇ نېمە ئەمەس. ھە، مۇشۇ نېمىدە، شۇ ئىشلەيدىغان گەپ ئەندىكىن. ئەندىكىن كېچىدە ئولتۇراپ باشقا ئىشنى قىلىدىغان گەپ. ئۇ بىردەمدىنلا قارىسىڭىز سائەت 1، 1 بولۇپ كەتكەن، 2 بولۇپ كەتكەن. ئەتىگەندە ھېلىقى سائەت 7دە تۇرمىسىڭىز بولمايدۇ. مۇشۇنداق ئىشلەۋاتىدۇ. بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكى ھەممە ئادەم. چۈنكى بۇ ئاۋروپاچىلىق دېگەن شۇ ئەمدى. بىز باشقا قېرىنداشلىرىمىز، باشقا دوستلىرىمىزمۇ شۇنداق ئىشلەۋاتىدۇ. چۈنكى بىز ئەمدى ھېچ بولمىسا ئەشۇ ئىشلەۋاتقان يېرىمىزدىن مائاش ئېلىپ ئىشلەۋاتىمىز ئەمدى. باشقا دوستلىرىمىزنىڭكى 95%ى دەيلى، 90ى، 95%ى ئۆزىنىڭ ئىشىنى قىلىپ ئىش قىلىۋاتىدۇ ئەمدى. شۇنىڭغا بەزەندە، مەسىلەن، كومىتېت، بايام دېدۇق، كومىتېتنىڭكى نېمىلىرىگە تېلېفون قىلىپ، مانى قىلىۋەت، ئانى قىلىۋەت دېيىشتىنمۇ نېمە قىلىمىز-دە، ئۆزىمىز شۇ ئىشلارنى قىلىۋېتىشىمىز مۇمكىن. خوش، خوش. چۈنكى دەيمىز يا، ئۇ بىچارە ئىشلەپ كەلدى ئەمدى. ئىشلىتتىم مەن دەيدۇ. دېگەندىكى، ھە، ۋاي، مانى قىلىۋەتسىڭىز دېگەن دەپ، ھېلىقى ئادەم پېتىنىپمۇ دېيەلمەيدىكەن. ئەسلىدە بىزدە پۇل بولسا، كۈچ بولسا، شۇ ئىنسانلارنىڭ ھەممىسى پىداكار ئىنسانلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇشۇ ئىجرائىيە كومىتېتىدىكى پۈتۈن ھەممە ئەزالار، پۈتۈن ۋەتەن، مىللەت دېگەن سىنالغان، پىشقان، يېتىشكەن ئىنسانلار. ئۆزىنىڭ ساھەسىدە ھەممىسى. ئۇلار ھەممىسى بىر گۆھەردە. ئەگەر خەلقىمىزنىڭ پۇلى بولغان بولسا، مۇشۇلارنىڭ ھەممىسىنى دېگۈدەك، ھە، ساڭا بولدى، باشقا ئىشنى قىلما، مۇشۇ ئىشنىلا قىل، ھە، دېسە، شۇ ئىشنى كېتىدۇ. ھە. خوش، خوش. ھە، بىز، مەسىلەن، بىزنىڭكى نۇرى تۈركەل بار دەيلى. نۇرى تۈركەل ئادۋوكاتلىقىنى قىلىدۇ، ئۆيىنى باقىدۇ، ئاندىن كېيىن باشقا ئىشلارنى بىللە قىلىشىدۇ. بىزگە نۇرغۇن ئىشلارنى قىلىدۇ. مەسىلەن، ئۇنى ئەگەر پۇلىمىز بولسا، شۇنداق ئادەملەرنى، ھە؟ ئاشۇنىڭ بېرەلەيدىغان، ھېچ بولمىسا ئۇ پۈتۈن ئادۋوكاتلىق پۇلىنى، ئۇ تاپقان پۇلىنى ئالمايدۇ بۇ يەردىن ئەمدى. ما ۋەتەن مىللەت ئىش قىلسا. ھە. ھازىر ئادۋوكاتلىق قىلمايدىغاندۇ، ھازىر ما نېمىدە؟ يا ئادۋوكاتلىق قىلىدۇ، بۇ يەردىن نېمە ئالمايدۇ، مائاش ئالمايدۇ. شۇ مانداق، ما ئىشنى قىلغىن، مانا پۇل ساڭا. ھە، ئاشۇنداق بايلىرىمىز چىقىشى كېرەك بىزنىڭكى. ئۇكام، ساڭا پۇلنى مەن بېرەي، بولدى. مانچە، ئايلىقىڭ مانچە بولسۇن، قانچە پۇل ئالىسەن ھازىر دېسە، مەسىلەن دەيلى، 100 مىڭ دېسە، 100 مىڭ بېرەلمەيمەن ساڭا، 150 مىڭ دېسە، 150 مىڭ بېرەلمەيمەن، ساڭا 100 مىڭ بېرەي ئايدا، نېمە، يىلدا، مەسىلەن-دە. ھە، يىللىق پۇلى 150 مىڭ دېسە، 100 مىڭ بېرەي، سەن مانا ئىشنى قىل دېسە، شۇ ئادەملەر قىلىدىغان ئادەملەر. ھە. چىقسا، بەلكى تېخىمۇ ھېلىقى جانلىق، تېخىمۇ نېمە بولۇپ كېتىدۇ. بەزى ئىنسانلىرىمىز ئاشۇ، ھەم دېدىمغۇ، 90%ى باشقا ئۆزىنىڭ ئىشىنى قىلىدۇ. باشقا ئىش قىلىپ، ئىشتىن سىرت بۇ ئىشنى قىلىدۇ. بۇنىڭغا دەۋاتقىنىم شۇ. شۇنىڭغا بۇ ئىنسانلىرىمىز بۇ ئىنسانلاردىن رازى بولۇشى كېرەك. ھەي، ما خەق، بىز بىر نېمە قىلىپ بېرەلمەيۋاتىمىز بۇلارغا. بۇلار ئۆزلىرى شۇنداق ۋاقىت چىقىرىپ، نېمە چىقىرىپ، ئۆزىنىڭكى بالا-چاقىسىنىڭكى تەتىلگە ئاپىرىدىغان، بالا-چاقىلىرى بىلەن بىللە بولىدىغان ۋاقتىنى ما ئىشقا بېرىپ، ئۆزىنىڭكى شۇ بىر ھاياتىنى ھېلىقى ياخشى ئويۇن، ئىشرەت ھاياتىنى تاشلاپ، ما بېرىپ، ما ئىشنى قىلىۋاتىدۇ. شۇنىڭغا ھېچ بولمىسا بۇلارغا زەربە بەرمەيلى. بۇلارغا ھېچ بولمىسا بىر ماددىي جەھەتتىن دەستەك بولالمىساقمۇ، مەنىۋى جەھەتتىن بىز بۇلارنى بىر قوللاپ قويايلى دېسە، شۇ ئىنسانلار شۇنىڭغا موھتاج. خوش. ھازىر بىزلەرنى يا دولقۇننى، ئۇ دەپتىغۇ دولقۇن، يەنى يېرىپ كەتتىم. ھەقىقەتەن، يەنى ئۇ، مەن ھەيران قالىمەن، يەنى مەن شۇنىڭغىمۇ دېدىم، ۋاي دولقۇن، مەن بولدى، سىز ئاشۇ رەئىس بولۇۋېرىڭ، ئۇنى مەن نېمە قىلماي. چۈنكى بۇنداق ئىشنى جۈگرەپ يۈرۈپ قىلىشنى مەن ھازىرچە قىلىشىم تەس مېنىڭ دەپتە. ئاشۇنداق كېچىنى كۈندۈزگە قېتىپ بۇ مېڭىۋاتسا، ئۇنى ئەندىكىنزە بىز تىللىساق، ئۇ ئادەمگە ھېلىقى، بۇ قانداق مىللەت؟ ۋاي، بۇ نېمە قىلىپ بېرەي ئەمدى ساڭا دەيدىغان گەپتە. ئۆتكەندە مۇشۇ بىر يىغىندا شۇ دولقۇن دېدى. مەن مۇشۇ ئاران قالدىم دەپچۇ. مۇشۇ بىر نېمىنى ئۆتكۈزۈۋالمىسام بولمايدۇ، بۇنى ئۆتكەزمىسەك بولمايدۇ دەپلا مېڭىۋاتىمەن دەپتە ئەمدى. ھېلىقى ھەممە ئادەم ئاران قالدى ئەمدى. ئۇنىڭ ئۈستىگە ئەمدىكىن دېسە، بىزنىڭ باشقا بىر كۈتىدىغان نېمىمىز يوق. خەلقىمىزدە بىر ئىنسانلار قوپاپ تىللىماي، ھاقارەتلىمەي، بايام دېگەندەك تەنقىدىڭ بولسا، ئىلمىي نېمىدە سورا، بىزنىڭكى مۇنداق، مۇنداق سوئالىمىز بار، مەيەگە بىزنىڭ تازا كاللىمىز مەيەدە نېمە بولمىدى، ئۆتمىدى ما ئىش. سىلەر بىر ماشۇنىڭغا جاۋاب بەرسەڭ دېسە، بىز جاۋاب بەرسەك. ئەمما ئۇنى قوپاپسە، ھېلىقىندەك تىللاپ، ھاقارەت قىلىپ، ئاغزىغا كەلگەننى دېسە، بۇ ھېلىقى ھېچ سوراقسىز بىر شەھەرگە كېلىپ قالدۇق دەپ، بۇ ئىنسانلار شۇنداق قىلامدۇ؟ بۇ مەسئۇلىيەت دېگەندە، بىزنىڭكى دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى، ھېچ نېمىنى چۈشەنمىگىنىمىزمۇ مۇشۇ. بىز ئەركىن، ئەركىن ئازادە. ئەركىنلىك دېگەن مۇشۇ. كىمنى خالىساق تىللايمىز، كىمنى خالىساق ھۇجۇم قىلىمىز دېگەنلىك شۇ ئىنسانلارنىڭكى جاھىللىقى. بۇ ئەركىنلىكنىڭكى نېمە بولغانلىقىنى بىلمىگەنلىكى. ئەركىنلىك دېگەن ئۇنداق ھېلىقى چەكسىز، چېگرىسىز بولمايدۇ. ئەركىنلىكنىڭمۇ بىر سىنىرى بولىدۇ، بىر چەك چېگرىسى بولىدۇ. ئۇ ئىنسانلار ئۇندىن كېيىنسە، ئۇنىڭكى بىر مۇكەللەپىيىتى، مەسئۇلىيىتى بولىدۇ. بىر تەرەپتىن ئەركىنلىك بولىدۇ، بىر تەرەپتىن ئۇنىڭغا قارشى بىز ئۆزىنىڭكى مەسئۇلىيىتى بولىدۇ. شۇ مەسئۇلىيەتنىمۇ ئادا قىلىش كېرەك. ئەمما بۇ يەردە ئەركىنلىكنىڭ بىر تەرىپىنىلا كۆرگەن گەپ، ئا تەرىپىنى كۆرمەي. مەسىلەن، ھېچ مۇناسىۋەتسىز ئادەملەر تورلارغا چىقىپ، ئاشۇنداق گەپلەرنى قىلىپ يۈرىدىكەن. ماۋۇ دېگەن مانداق، ئۇ دېگەن مانداق، ماۋۇ، ماۋۇ خىتاينىڭ، ماۋۇ، ماۋۇ. ئاشۇنىڭغا مەن ئەمدى ئۇنىڭغا ئانچىلا ئەھمىيەت بەرمەيمەن. ئەھمىيەت بەرگەن بولساق، يىقىلىپ نېمە قىلىپ قالىمىز. ئەمما يېڭى ئىنسانلار ئاشۇنداق نېمە قىلىدىكەن، ئەھمىيەت بېرىپ كېتىپ، ھەتتا ئاغرىپ قالىدىغان ئادەملەر باركەن. ئۆتكەندە بىرسى ئاشۇنداق ماڭا، بىر ئىككى يىل بولدى، بىرسىنى تىللاپ كېتىپتىكەن، خېلى چوڭ بىر ئادىمىمىز ئەمدى. ۋاي، ئۆمەر، مۇشۇنداق، مەن بۇ ئىشتىن ھېچ ئاستا چېكىنىپ چىقىۋالاي، مەن ئۇنداق، مەن بۇ ئىشقا چىدىمايمەنكەن، مېنى تىللاپتىكەن، مەن 3 ئاي ئاغرىپ قالدىم دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش، ھەتتا شۇنداق قابىلىيەتلىك ئادەملەر بار. مەسىلەن، ئۇنى بىر ۋەزىپىگە چىقىرايلى دەپ، مۇشۇ ئامېرىكىدا ھازىر، مۇشۇ ئامېرىكا نېمىسىدە، سىز مۇشۇ يەرگە چىقىڭ دېدىم مەن. سىز مۇشۇ يەرگە چىقىپ، مانا قىلىڭ، سىز مۇشۇنى قىلالايسىزكەن، ئاپىرىن سىزگە، جىق ئىش قىلىۋاتىسىز دېسەم، ئۆمەر ئاكا، مەن ئۇ يەرگە چىقماي دەيدۇ-دە. نېمىشقا چىقمايسىز؟ سىزگە باشقا ئادەم يوق، سىز ھازىر مۇشۇ ئىشنى قىلسا، مەن ئۇ يەرگە چىقىپ قالسام، خەق تىللاپ كەتسە، مەن ئۇنى كۆتۈرەلمەيمەن. ئائىلەم بار مېنىڭكى، نېمەم بار، ئۇ بار، بۇ بار دەيدۇ. ھە. ۋاي ئاللا. ھە، بىز چىقىپ قالساق، تىللايدىكەن خەق دەپ، خەق قورقۇپ قېچىۋاتقان گەپ بۇ ئىشتە. شۇ بۇلارنىڭ مەقسىتى شۇمۇ؟ ئىنسانلارنى بەزدۈرۈش، ئىنسانلارنى ئۈمىدسىزلىككە غەرق قىلىش. ياراتمىساڭ، سەن قىلساڭ بولامدۇ ياخشى؟ ياراتمىساڭ، سەن شۇ چىقىپ قىلغىچە ياخشى ئىشنى قىلىپ، مەن مىللەتكە كۆرسىتىپ قويساڭ بولامدۇ؟ كۆرسىتىپ، مىللەت ئەمدى سېنىڭ ئارقاڭدىن ماڭىدۇ. دەپ باقسىڭىز، سورىسىڭىز، قىلغان بىر ئىش يوق-دە، سەن بىر ئىشنى دەپ بەر، سەن قىلغان، ۋەتەن مىللەتكە قىلغان بىر ئىشىڭنى دەپ بەر دېسە، ئۇنى دېمەيدۇ. خوش، خوش. ئەمما شۇ خەقنى تىللاش، ئۇنى ھاقارەتلەش، بۇ نېمىلەر بىر ۋەزىپىگە ئايلىنىپ قاپتۇ. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى گۈزەل بىر سۆھبەت بولدى. ئاللا رازى بولسۇن. رەھمەت، سىزگە كۆپ رەھمەت. شۇ، مەن بۇ ئەركىن سۆھبەت دېگەندىكىن ناھايىتى ئەركىن سۆھبەت بولۇپ كەتتى ئەمدى. يۈرىكىمىزدىكىنى دېدۇق. كۆپ رەھمەت، كۆپ رەھمەت، ئىنشاللا. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، پروگرامما ۋاقتىمىز بىراز ئېشىپ كەتكەن بولسىمۇ، كەيپلىك بىر سۆھبەت بولدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتى رەئىسى، شۇنداقلا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى ئىجرائىيە دىرېكتورى ھۆرمەتلىك ئۆمەر قانات ئەپەندىم سوئاللىرىمىزغا ناھايىتى تەپسىلىي جاۋاب بەردى. ئاللا ئۆمۈر بەرسە، ئالدىمىزدىكى ساندا باشقا بىر تېمىدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.